گھنو بھئی، میں وی کتنا پاڳل ہاں۔ اپݨے بھیݨ دے گھر دا دروازہ کھڑا کھڑکیندا۔ میکوں بھلا کیا آہدے پردے؟ میں اندر وڑیا ویندا ڈائریکٹ۔ ادی او۔ او ادی او۔ او ادی آ۔ میں صدقے میری ادی۔ آ میرا بھݨویا ہے گھر؟ او ادی آ۔ او ادی آ۔ اوئے، اوئے، خیر ہے، ساری وستی کوں کیوں جڳیندا آندیں؟ ویسے میں کیڑھا بھݨویا صاحب وستی کوں ودا جڳویندا؟ میں تاں اپݨی ادی کوں ملݨ واسطے آیا۔ اے ادی ہے گھر؟ ہاں ہے۔ خیر ہے بھݨویا سئیں؟ اڄ وݙے رکھے ہاں نال ٻیٹھے الیندو۔ ادی کوں تاں سݙوا ݙیو، میں ملݨ واسطے آیا۔ ہاں، اوہی ٹھردی ٻیٹھی ہے تیرے کیتے۔ ہاں جی، ہاں جی، ہاں۔ اڑی او منڈے دی ادی۔ او بیگم صاحبہ۔ کیا ہے خیر؟ بسم اللہ، میری ادی۔ ادا ہے۔ ادا۔ بسم اللہ، میری ادی۔ بسم اللہ۔ کیا حال ہے ادا؟ ٹھیک ہے وے؟ ٹھیک ہے میری ادی۔ اڄ بڑے میرے لڳدے کاوڑیا ٻیٹھے۔ مل ڳئی تھی؟ ہاں۔ مونجھ لہہ ڳئی ہے؟ حالی کتھاں مونجھ لتھی ہے، اولاد تے مونجھ لہہ ویسے۔ اچھا، ولا ایں کر، میں ویندا پیاں، توں ٻہہ رہ اتھاں۔ نہ، تساں ٻہو سئیں۔ ہاں، اپݨے آوݨ دا مطلب بیان کر۔ او سئیں، مطلب تاں کجھ کائنی، چاہ پاݨی تاں تساں پچھݨا کائنی۔ ادی، تیݙے نال میں ہک ضروری ڳالھ کرݨ واسطے آیا۔ جی بھرا میݙا، حکم۔ حکم کائنی، ادی دا صرف عرض ہے۔ میں صدقے تھیواں، میری بھیݨ ہے۔ تیکوں تاں پتہ ہے نا، نکے لا اماں ابا میݙے پتر تے تیری دھی دا رشتہ کیتی ڳئے ہن۔ یاد ہی نا؟ ہاں، ہاں۔ ہݨ میݙا نکا وی ضد کیتی کرے، میں پرنیساں تاں ملیر نال پرنیساں۔ ہاں، ہاں۔ ڳالھ سݨ اوئے، لنگڑی بھیݙ۔ بھل تے وی میݙی دھی دا ناں اپݨی زبان تے نہ آنی۔ ہوں پڑھی لکھی چھوہر کوں میں تیݙے لوفر تے ان پڑھ تے جاہل پتر نال پرنیساں؟ اے تیں سوچیا وی کیویں اوئے؟ ادا کوڑیج تاں نہ، کوڑیج تاں نہ۔ میرا ماں پیو چھوٹے لا اچ رشتہ کر ڳیا۔ ہݨ گھنݨ آئے کھڑے تاں تہاکوں عذاب پئے ڳئے۔ تیݙا ماں پیو کوئی رشتہ نہیں کر تے ڳیا، اے تیݙا زورے مسے دا رشتہ ہے۔ سمجھ آئی؟ ہݨ تیݙی تے تیݙے پتر دی ساری تاڑ ساݙی مݙی تے۔ سارا کجھ تاں اپݨی عیاشی اچ تیں غرق کر ݙتے۔ ہݨ توں صرف ساݙے مال کوں تاڑی کھڑی ہیں۔ واہ بھݨویا سئیں، واہ واہ۔ اے کیڑھی ڳالھ بھئی، تساں میکوں ہݨ رشتہ نہیں وے ݙیندے ہیں؟ رشتہ تاں میں تیکوں ݙیواں یا نہ ݙیواں، تیکوں میں ݙو چار دھکے نہ ݙیواں جو ول ایݙوں دا منہ ہی نہ کریں۔ میکوں صرف تیݙی بھیݨ دا لحاظ مریندے، ورنہ میں تیݙی ݙوجھی ڄنگھ ہی بھن رکھاں۔ صدقے تھیواں بھݨویا صاحبا، ہݨ میں محتاج کوں دھکے مریسو ہیں؟ اے ݙینہہ وی ݙیکھݨے ہن میں، ہیں؟ تیں اڄاں ݙینہہ ݙٹھے کائنی، تیکوں ݙینہہ ݙکھاوݨے پوسن۔ ہݨ توں شرافت نال ویندی یا ول میں تیکوں اتھوں کڈھاں؟ او ادی، اے بھݨویا بڑ بڑ ٻیٹھا کریندی، ہݨ کیا کراں؟ ادا، او وݙے دیاں ڳالھیں ہن جو چھوٹے چھوٹے ٻالیں دے ہک ٻئے کوں ناویں کر ݙیندے ہن۔ اڄ دا وقت جدید اے، ساݙیاں اولاداں انہیں فیصلیں کوں نی منیندیاں۔ تے بھݨویا تیݙا صحیح اکھیندے، توں اے ڳالھ اپݨے ذہن توں کڈھ ݙے۔ تے ادا، میں تہاݙے پچھوں اپݨا گھر تاں نی خراب کر سڳدی۔ واہ ادی واہ، صدقے تھیواں تیرے اتے، اڄ میݙا اپݨا خون ہی مکریا ٻیٹھے۔ ہاں، تساں بھاویں رشتہ میکوں ݙیو نہ ݙیو، تیری دھی میݙے پتر دی کل وی منگ ہئی تے اڄ وی منگ ہے۔ ہاں۔ اوئے لنگڑا شیطان آ، میݙی ڳالھ غور نال سݨ گھن۔ ہیں رشتے توں میݙا اڄ وی انکار ہے، کل وی، پرسوں وی، ترسوں وی، ہمیشہ کیتے انکار ہے، انکار ہے، انکار ہے۔ ٹردا نظر آ۔ چل شاباش، ونڄ۔ میں وی ݙیکھ گھنساں۔ اچھا توں ونڄ، توں ݙیکھ گھن۔ سمے دل پنگا پا ادی، تیں کنوں میکوں اے امید کائنا ہئی آ۔ پتہ نہیں تیری ماں نے ہیکوں کیویں ڄمایا ہوسی۔ ہیکوں وی ڄماوݨا ہووے اپݨے خاندان۔ ہیلو، او ہیلو، کیڑھی دنیا اچ گم ہے وے؟ او یار، توں اتھاں کیڑھے ٹائم آئیں؟ میکوں 40 سال تھی ڳئے اتھاں ہے۔ اوئے نہ اوئے یار، اتھاں کیڑھے ٹائم آئیں؟ میکوں 40 منٹ تھی ڳئے۔ کیجھے دا کڑے رکھݨا؟ اوئے یار، اچھا، اتنی دیر دا توں اساکوں ݙیہدا کھڑیں۔ بس او اساں نا اصل وچ او ہک ٻئے دی نا۔ میکوں پتہ نہیں کیڑھے پاسے ٹر پئے ہو۔ ڳالھ سݨو، جیڑھا کم آئے وے او کرو۔ اوئے پڑھائی والے پاسے دھیان ݙیو، اوئے منوسو۔ اوئے دھیان ݙیندا پیوں پڑھائی والے پاسے، ٻیا ہݨ چوکھی پڑھائی کروں؟ اے کیڑھا، اتھاں کتاب لکھی کھڑی ہے یا اتھاں لکھی کھڑی ہے؟ اچھا، کیا مسئلہ تیکوں ہݨ؟ اوئے میرا مطلب ہے یونیورسٹی نہیں ونڄݨا؟ میں تاں یونیورسٹی ویندا پیاں۔ اوئے یار، میری طبیعت ٹھیک ہے نہیں نا اصل وچ، تے زویا دی وی طبیعت ٹھیک ہے نہیں۔ ہاں ہاں، میری وی طبیعت ٹھیک ہے نہیں۔ تہاݙی طبیعت ٹھیک ہے، تساں ݙوہیں دی نیت ٹھیک ہے۔ چلو تہاݙی مرضی، میں تاں بابا ویندا پیاں یونیورسٹی۔ ٹھیک ہے۔ وے ہتھ کیوں کمبدے پن تیرے؟ میں کمبدا کائنی پیا، میکوں سردی لڳدی پئی ہے۔ وے اتنی گرمی ہے، تیکوں سردی لڳدی پئی ہے؟ گرمی؟ ہاں ہاں ہاں، میکوں گرمی لڳدی پئی ہے۔ شاہد، میں فیصلہ کر گھدے، اگر میں شادی کریساں تے تیرے نال۔ زویا، ایہو جیہا مذاق ہک غریب دے نال چنڳا نہیں لڳدا۔ توں اسمان تے میں زمین، اپݨا ملاپ کݙہیں نہیں تھی سڳدا۔ میں ہک مزدور دا پتر ہاں تے توں ہک جاگیردار دی دھی ہئیں۔ اے امیری تے غریبی لوکیں دی بݨائی ہوئی ہے، سب انسان برابر ہن، میکوں کائنی پتہ۔ زویا، تیری نظر دے وچ سب انسان برابر ہن، لیکن اے معاشرہ غریب کوں غریب تے امیر کوں امیر سمجھدے۔ تے ہاں، میں خط دے ذریعے تیرے تے اپݨے بارے اپݨے گھر آلیں کوں وی ݙسا ݙتے۔ کیا؟ ہاں۔ اڑی او تنیڑی، میری دھی دا خط بڑی مدت دے بعد ہے، میں آپ پڑھساں دھی دا خط۔ واہ، پاء نہ پڑھی تے پھاسی چڑھی۔ اوئے، تیں کوں پڑھیا ویسی خط؟ جی۔ او ہݨ کڑیا پڑھسی۔ نہ، میں آپ پڑھساں۔ چل پڑھ۔ اتنی میں جاہل وی کائنی، پڑھ سڳدی ہاں۔ اتنی کائنی، تھوڑی ہئی۔ چپ کر، ہݨ خط سݨ۔ سݨا۔ ممی ڈیڈی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ میں صدقے تھیواں۔ جیندی رہ، جیندی رہ۔ امید ہے تساں لوک خوش ہوسو۔ شکر الحمدللہ۔ تے تساں لوک اے سݨ تے ٻہوں خوش تھیسو کہ میں اوئے، جئیں تیری سوئی آ رہی ہوں، نہیں پڑھیندا تیں کوں، او ان پڑھ رانی نا، ݙے میری دھی کوں ݙے آپے پڑھ۔ صبا بیٹا، توں پڑھ، صبا توں پڑھ، شاباش۔ ایں توں اڳی تے ہک ٻہوں خطرناک ڳالھ ہے۔ خطرناک ڳالھ ہے، ہوں تیں کوں کلاشنکوف منگی دی ہے۔ تساں اے سݨ تے ٻہوں خوش تھیسو جو میں اپݨی زندگی دا جیون ساتھی چݨ گھدے تے میکوں امید ہے جو میݙا انتخاب تہاکوں پسند آسے۔ اے کیا پیا جی؟ ول پڑھ، ول پڑھ، توں غلط پڑھ ڳئی ہوسی، ول پڑھ۔ کائنا سئیں، ایویں ہی لکھیا ہویا ہے۔ تے تہاݙے ڈھڳ سارے دعائیں دی ضرورت ہے۔ تے امتحان دے بعد اساں شادی کر گھنسوں۔ تے تہاݙے ڈھیر سارے دعائیں دی ساکوں ضرورت ہے۔ زویا! تیری اے ڳالھ سݨݨ توں پہلے اوئے میکوں موت کیوں نہ آ ڳئی؟ زویا، اوئے تیکوں اعلیٰ تعلیم ݙیواوݨ سانگے میں اپݨے خاندان نال دشمنی مل گھدومی۔ تے تیں پڑھݨ لکھݨ دی بجائے میکوں اے نہیں ݙکھاوݨا، اے نہیں ݙکھاوݨا میکوں زویا۔ تیری اے ڳالھ سݨݨ توں پہلے میں مر کیوں نہ ڳیوم زویا، میں مر کیوں نہ ڳیوم؟ زویا، تیں میری شرافت دے منہ تے ایجھا تھپڑ مارے کہ میرے پیریں تلوں زمین نکل ڳئی ہے زویا، میرے پیریں تلوں زمین نکل ڳئی ہے۔ خان سئیں، خان سئیں، سنبھالو اپݨے آپ کوں۔ کیا تھی ڳیا تہاکوں؟ خان سئیں، جلدی کر بیٹا۔ خان سئیں۔ اماں، ہݨ کیا تھیسے؟ پتر، اللہ خیر کریسے۔ ڈاکٹر نے تاں آکھیے جو پیو تیݙے کوں میجر ہارٹ اٹیک ہے، پر ہݨ ایندی حالت خطرے توں ٻاہر ہے۔ پر ڈاکٹر نے اے وی آکھیے جو اینکوں ہݨ خوش رکھݨے، کوئی اینکوں بری خبر یا صدمے آلی نہیں سݨاوݨی، نہ تاں ول ایندی طبیعت دا کوئی پتہ کائنا لڳسے۔ اللہ خیر کرے۔ زویا دی ماں۔ سئیں جی۔ زویا کوں فون کر تے ݙسا ݙیو، جیکر انہیں میری مرضی دے خلاف شادی کیتی تاں میں ساری زندگی دا منہ پھیرا ݙیساں، منہ پھیرا ݙیساں۔ زویا، خیر تاں ہے، پریشان لڳدی پئی؟ شاید جیڑھا خط میں گھر بھیڄیا ہئی نا، اونکوں پڑھ تے میری ڈیڈی کوں اٹیک آ ڳئے۔ زویا، حالی وی تیرے کنے ٹائم ہے، تے سوچ گھن توں، تیرا میرا ملاپ کݙاہیں نہیں تھی سڳدا۔ شاید زندگی میں گزارݨی ہے، اگر میں شادی کریساں تے تیرے نال کریساں۔ زویا، امیر پیو دی ڳالھ نہ منݨ دی سزا ٻہوں وݙی ہوندی ہے۔ میں تیرے واسطے ہر سزا ساہوݨ واسطے تیار ہاں۔ زویا، اے آکھݨا ٻہوں آسان ہے تے نبھاوݨا ٻہوں مشکل ہے۔ اے محلیں وچ رہݨ آلی کیا ہک غریب دے نال کچے مکان وچ رہ گھنسے؟ شاہد، میں تیرے واسطے ہر ݙکھ سہݨ واسطے تیار ہاں، لیکن میکوں تیرا پیار چاہیدے۔ اوئے، میں اکبر بادشاہ دا پتر نہیں، اکبر دردی دا پتر ہاں۔ اوئے، حالی وی ٹائم ہے، سوچ گھن، نہ تاں پچھتیسیں۔ میں فیصلہ کر گھدے، میں شادی کریساں تے تیرے نال کریساں۔ میکوں اے بینک بیلنس، گاݙیاں، میکوں کجھ نہیں چاہیدا، میکوں صرف تیرا پیار چاہیدے۔ آ ابا، ٻہہ، ٻہہ۔ کوئی خیر دی خبر سݨاویں۔ ہاں، توں خیر آلی جاہ ڄایا ہاویں، ہیں؟ خیر دی خبر سݨاویں، آکھے، خیر دی خبر سݨاویں۔ ابا، کیا بݨے؟ اوہو تھئے میرا پتر، اوہو تھئے جیڑھا میکوں ݙر ہا۔ تیݙا پھپھڑ تے تیݙی بوا نے رشتہ ݙیوݨ توں انکار کر ݙتے۔ ابا، اے کیویں تھی سڳدے؟ انہاں کوں پتہ نہیں کہ او میݙی منگ ہے۔ واہ، صدقے تھیواں، صدقے تھیواں میرا ٻچڑا، صدقے تھیواں تیݙے اتے۔ آکھے میݙی منگ ہے۔ او تیݙی ماں تے میں زبردستی تیݙی منگ بݨائی ودے ہاسے۔ ابا، او میݙی ماں تے ہوں کوں اپݨی نونہہ بݨائی ودی ہئی نا، ول وی تے میݙی منگ ہئی نا۔ ہاں، میݙی منگ ہئی۔ ول ٹھیک ہے میرا پتر، ماں کنے ونڄ قبر اچ۔ ہوں کوں ونڄ آکھ، تیرا رشتہ او منگ ݙیسے۔ قبر اچ ونڄاں؟ میں تاں ول تیکوں بھیڄاں، مطلب توں اونکوں منا۔ بکواس نہ کر، اے ٹھیبر دے منہ والیا۔ ابا نہ ہووے تاں پتہ نہیں کیا کجھ تھی ونڄے اڄ۔ کیا کجھ تھی ونڄے ہا؟ ابا، او میݙی منگ ہے، تے جوان اپݨے منگاں نہیں چھڑیندے۔ او میں ڳالھ ݙساواں بھائی، کیڑھی چنڳائی ہے تیرے چ؟ او نہ تیرا کردار سوہݨا، نہ مرادا، نہ توں آپ سوہݨا، ہیں؟ کیڑھے تیرے چنڳے کم ہن وے؟ نشہ توں کریں، شراب توں ویچیں، او جوا توں کھݙواویں نامرادا۔ اوئے، ہݨ سارا کجھ کریساں تے ہوں کوں وی حاصل کریساں ابا، جتنا زور لڳدے لا گھنن۔ اچھا، توں ہݨ میری بھیݨ دا گھر تباہ کریسیں، ہاں؟ او میری بھیݨ دا گھر تباہ کریسیں، او مرے شالا، او جیل اچ ڈھاسیں، جیل اچ ڈھکیسیں، چکی پیسیں اتھاں کرے، اتھاں جیل دی دال کھوسیں۔ او ابا، کیا جیل دی دال میں پہلی واری کھادی ہے؟ صدقے تھیواں میرا ٻچڑا، صدقے تھیواں۔ او ہک دفعہ تیکوں میں کیا چھڑوا آیا، تاں اتھوں توں بدمعاش بݨیا آئیں، ہاں؟ ہݨ میری ڳالھ کن کھول کے سݨ گھنیں ابا، جا ول او اتھائیں رہسن، جا ول اے کالی رہسی۔ یاد رکھیں میݙی ڳالھ، سمجھا ݙیویں اپݨی بھیݨ کوں۔ اوئے بکواس نہ کر، اوئے بکواس نہ کر، نامرادا بکواس نہ کر۔ ایویں خوامخواہ، اڳے تاں میکوں تیری وجہ کنوں چنڳا سمجھدے کائنی، ہاں؟ ول توں بربادیاں کردیں توں۔ اللہ سئیاں، میں کیا کراں ایں نامراد دا؟ تیں تاں میکوں کہیں جوڳا نہیں چھوڑیا۔ تے میݙی بھیݨ، میݙی بھیݨ نے وی تاں میکوں اپݨا نہیں سمجھیا نا۔ انہیں وی تاں میکوں اپݨا نہیں سمجھیا۔ بھئی ہݨ ونڄ، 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 جلدی ونڄ۔ کدے؟ بھئی اندر ونڄ۔ ہاں، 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 اندر۔ ٹھیک ہے۔ اوکے۔ ونڄ۔ ونڄاں؟ اے ونڄ۔ چلو۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔ توں اوݙے ونڄ، میں ایݙے ویندا پیاں۔ ٹھیک ہے۔ ڳالھ سُݨ۔ ہاں۔ او یار، میں ہݨ اندر ونڄ تے آکھاں کیا اوکوں؟ اندر ونڄ تے ہوندا گھنڈ چا۔ ٹھیک ہے۔ اوکوں آکھ میݙی زندگی۔ ٹھیک ہے۔ میں تیݙے بغیر نہیں جی سڳدا۔ ٹھیک ہے۔ توں میݙا سارا کجھ ہیں۔ میں تیݙی خاطر اسمان توں تارے تروڑ تے تیݙی مانگ سجا ݙیواں۔ او چٻلا، اتنی وݙی پوری کتھوں گھنساں میں؟ وے منحوس آ، ایویں محاورے۔ اچھا، ڳالھیں ہن۔ ڳالھیں ہن۔ ٹھیک ہے۔ کون ویندے؟ ہاں، اے ڳالھ صحیح ہے۔ او ڳئے تاں ہن اتے۔ ہاں، ڳئے ہن۔ تہاݙے کنوں ماء پاݨی the glass منگے، نیوے ݙیندے۔ تے ذال کیتے چندر دے تارے تروڑݨ پُڄ ویندے وے۔ ہاں؟ او اے وی ڳالھیں ہن۔ ڳالھیں ہن۔ اچھا، ہاں۔ ٹھیک ہے، توں ونڄ تے کیا آکھݨے؟ ٹھیک ہے، سمجھ ڳیا میں۔ ہاں۔ ٹھیک ہے؟ ہاں، ونڄ۔ اوکے؟ اوکے۔ اوکے۔ اوئے۔ اوئے۔ آکھݨا کیا ہے، ڳالھ بھل ڳیاں میں یار۔ بندہ بھل ویندے نا، ہݨ اندر ونڄ تے کیا آکھاں؟ اندر ونڄ تے اوندا گھنڈ چاویں۔ ٹھیک ہے۔ اوکوں آکھیں میݙی زندگی۔ میری زندگی۔ تے لعنت۔ بہت اچھے۔ اوئے، نواں نواں گھوٹ ہاں، ہݨے میکوں لعنتاں توں پویندا پئیں۔ نیندر پوا۔ وے منحوس آ، نیندراں پمدن سہاگ رات توں بعد۔ اچھا۔ ہاں، اچھا، ہݨ ولیمے والے ڄاݨے۔ یار، میں اندر ونڄ تے نا بھل ویساں میں۔ اوکوں ونڄ تے آکھݨے، ہاں۔ گھنڈ چاوݨے۔ ٹھیک ہے۔ اوکوں آکھݨے، میݙی زندگی۔ ٹھیک ہے۔ میں تیݙے بغیر ادھورا ہاں۔ ٹھیک ہے۔ میں تیݙی خاطر چندروں تارے تروڑ تے تیݙی مانگ سجا ݙیساں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ہݨ یاد ہے۔ میری زندگی، میں تیرے بغیر ادھورا ہاں۔ کیا؟ ادھورا۔ اچھا، میری زندگی، میں تیرے بغیر ادھورا ہاں۔ ہاں، میں تیری خاطر میں تیری خاطر اسمان توں چندر تارے تروڑ تے تیݙی مانگ سجیساں۔ ڳالھ سُݨ۔ ہاں۔ او نہ ہوندا پچھلے باغ والا؟ شریفا؟ ہاں۔ ہاں۔ او میکوں امرود نہیں تروڑݨ ݙیندا تے تارے میکوں کون تروڑݨ ݙیسے؟ اوئے، تیکوں گھر تاں بجا کوئی نہیں ݙیندا، تارے کون تروڑݨ ݙیسے؟ اوئے، کیوں میکوں پچی کیتی کھڑیں یار، میں ونڄݨے۔ چلو، ویندا پیاں۔ میری زندگی، ہاں۔ میں تیری خاطر غبارے گھن امساں۔ اوئے، غبارے، پہلی رات غبارے؟ ہاں، تے کیا آکھاں ولا؟ غبارے پھٹاوݨے تیں۔ تے آکھݨا کیا ہے؟ اوئے، میری زندگی، ٹھیک ہے۔ میں تیرے بغیر ادھورا ہاں۔ بابا، ٹھیک ہے، ٹھیک ہے، اوکے۔ اوئے یار، زندگی دے بعد اڳوں میکوں یاد نہیں آندا پیا کیا آکھݨا ہے۔ میں جیں ویلے اندر ویساں نا، اوندے سامݨے میں بھل ویساں یار۔ کوئی آسان حل ݙس تے ہک ݙو ڳالھیں ݙس۔ تیکوں میں ایویں کر، ہاں۔ کاغذ تے لکھ ݙیواں؟ کاغذ تے لکھ ݙیندیں؟ ہاں۔ ہاں، اے ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ہاں، ہاں، ہاں۔ کھڑ میں کاغذ ݙیکھ گھناں۔ کاغذ۔ ٹھیک ہے۔ میݙی۔ میݙی۔ زندگی۔ زندگی۔ تیݙے بغیر ادھوری ہے۔ تیرے بغیر ادھوری ہے۔ میں۔ میں۔ تیݙی خاطر۔ تیری خاطر۔ اسمان توں۔ اسمان توں۔ چندر تارے تروڑ تے۔ چندر تارے تروڑ تے۔ تیݙی مانگ اچ سجیساں۔ تیݙی مانگ اچ سجیساں۔ تیݙے بغیر میݙی زندگی بالکل بیکار ہے۔ تیرے بغیر میری زندگی بالکل بیکار ہے۔ اے گھن۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ پنسل تاں ݙے میݙی، اتھاں کرے۔ نہ، نہ، حساب کتاب کرے۔ مطلب، ٻئی کوئی ڳالھ لکھݨی پئے ونڄے اندر۔ Okay. Okay. Bye bye. Bye bye. جائے جائے۔ جدا حافظ۔ میری شرمندگی، نہیں، نہیں، شرمندگی نہیں۔ کوئی ٻیا، ہک منٹ۔ کیا ہے؟ میری زندگی، میں تیری خاطر اسمان توں تارے توڑ تے آ سڳداں۔ میری بندگی۔ نہیں، نہیں، بندگی نہیں بھائی یار، کجھ ٻیا۔ ہک منٹ۔ میں کیڑھے عذاب وچ پا ڳئے۔ میری زندگی، میں تیرے بغیر نہیں رہ سڳدا۔ میں تیرے بغیر اسمان توں چندر تارے توڑ تے تیری مانگ وچ سجا ݙیساں۔ اے ٹھیک ہے۔ میری زندگی، میں تیری خاطر، نہیں، نہیں۔ میری زندگی، میں تیرے بغیر نہیں رہ سڳدا۔ میں تیرے نال وعدہ کرینداں کہ قیامت توں ہک ݙیہاڑے بعد تک تیرے نال محبت کریساں میں۔ تے میں اسمان توں چندر تارے توڑ تے تیری مانگ اچ سجا ݙیساں۔ اجازت ہووے تاں تہاݙا گھونگھٹ چا گھنوں۔ کدی گونگی تاں نہیں تھی ڳئی؟ اجازت ہووے تاں گھونگھٹ چا گھناں۔ جی۔ شکر ہے ٻولی ہے۔ بسم اللہ۔ ہیں ٹائم کون آ ڳئے؟ میرا کوئی دشمن ہی ہوسے، سڄݨ نہیں آ سڳدا ہیں ٹائم۔ آیا، ہک منٹ۔ اچھا، ڳالھ سݨ۔ ہاں۔ میں ویندا پیاں۔ ٹھیک ہے۔ تساں جتنے عرصے تک رہو، تہاݙا اپݨا گھر ہے، بھاویں 6 مہینے رہ ونڄو۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ بڑی مہربانی۔ ہاں، ٻیا ٹھیک ہے؟ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے، ونڄ یار، ونڄ، اوکے۔ بسم اللہ۔ ہݨ کون ہے وت جو؟ ہݨ کیا ہے؟ اچھا، ڳالھ سݨ۔ ہاں۔ متاں تہاکوں رات دا کہیں ویلے موٹر سائیکل دی ضرورت پئے ونڄے، موٹر سائیکل میں کھڑائی وینداں، متاں سیر شیر تے ونڄݨا پئے ونڄے۔ موٹر سائیکل چھکی ونڄ توں، میں 6 مہینے تک اتھوں نکل ساں، موٹر سائیکل کتھے ویساں۔ اوکے، خدا حافظ۔ سجاد بھائی ہے۔ بسم اللہ۔ کون ہے بات؟ بھائی یار، ہݨ کیا ہے؟ بھائی، ڳالھ سݨ۔ ہاں۔ متاں تیکوں کوئی گولیاں دی ضرورت پئے ونڄے، تاں گولیاں ڈبے اچ پئین۔ اوئے، کائنی ضرورت میکوں گولیاں دی۔ میکوں کیا ہے میکوں؟ اوئے، متاں سر درد پئے ونڄے، متاں بھابھی کوں سر درد پئے ونڄے۔ نہیں پمدا، نہیں پمدا، نہیں پمدا۔ ڄلو تساں، خدا حافظ۔ سجاد بھائی ہے۔ بسم اللہ۔ ہݨ میکوں قتل کر ݙیساں میکوں اڄ۔ ہݨ اگر اوہو ہویا نا، میکوں مار گھتیساں اڄ۔ اوئے، ہݨ کیا ہے؟ اوئے، پاݨی دی بوتل ہے، متاں گلا خشک تھی ونڄے تیݙا۔ نہ، میں گلوکار ہاں، میکوں گلوکاری کرݨی جو میرا گلا خشک تھی ویسے۔ ڳالھ سݨ، ہیں پاݨی دی بوتل کوں چاتی ونڄ، توں ٹینکی فل کر کھڑا، چل۔ میکوں اتھاں نظر نہ آویں ہݨ توں۔ بسم اللہ۔ ہݨ میں اڄ کوں۔ ہݨ پکا کم کر آیا۔ سبحان اللہ، میری زندگی، میں تیرے نال قیامت تک ساتھ نبھیساں۔ میں تیری خاطر اسمان توں چندر تارے توڑ امساں۔ میکوں چندر تارے دی لوڑ کائنی، میکوں صرف تہاݙا ساتھ چاہیدے۔ خان سئیں، کیڑھی سوچیں اچ گم ہیوے؟ میں آ تے ٻیٹھی ہاں، تہاکوں پتہ ہی کائنی لڳیا۔ خوش ریہے کرو۔ اماں سئیں، پتہ نہیں میری بھیݨ زویا کیڑھے حال اچ ہوسے۔ کتنی واری تہاکوں آکھے می جو ہوں منحوس دا ناں ہیں گھر اچ نہ گھدا کرو، جنہیں ساݙی عزت مٹی اچ میل چھوڑی ہے۔ میں ہوندے واسطے کیا کیا خواب ݙٹھے ہم۔ خان سئیں، اونکوں ملݨ تے پابندی لا ݙتی ہے وے ساکوں۔ ہوندے فون تے وی پابندی ہے جو اساں فون نہ کروں۔ خان سئیں، ہݨ ہوندا ناں وی نہ چاؤ ایں گھر اچ۔ اتنے سنگ دل تاں نہ بݨو۔ آخر ساݙی اولاد ہے۔ سنگ دل؟ سنگ دل تاں او ہے جیکوں میں پڑھا لکھا تے، لاڈ پیار کر تے، اپݨیاں خوشیاں ہوندے اتے نچھاور کر تے ہونکوں ہیں مقام تے آن کھڑایو۔ تے انہیں میݙی محبت، میݙے پیار تے میݙی عزت کوں مٹی اچ میل چھوڑے۔ خبردار، خبردار، اڄ توں بعد ہوندا ناں ایں گھر اچ کوئی نہ گھنسے۔ نہ تاں میں گھر چھوڑ تے چلا ویساں۔ خان سئیں، سیاݨے آہدن، ٹٹیاں ٻاہیں ڳل اچ پاوݨیاں پوندن۔ تساں ہک پیو بݨ تے سوچو، دنیا تاں اونویں کہیں کوں نی چھوڑیندی۔ جان، اٹھو سئیں، نوکر چاہ بݨا تے آ ڳئے۔ صبح بخیر۔ چائے۔ یار، سمݨ ݙے۔ چھوڑ رکھ، آپ سمو۔ ہاں؟ آپ سمو۔ سموں؟ کھڑو، میں دروازہ بند کیتی آواں۔ ہاں۔ لا، لا۔ اوئے، اوئے، رات والے کھلے بھل ڳئے نی۔ ڳالھ سݨ، تیکوں شرم نہیں آئی رات؟ میکوں کہ تیکوں؟ میں تاں تیرے فائدے تے ڳالھیں کریندا پیا۔ تے ہݨ کدے آ ڳئی توں؟ او یار، گڈ مارننگ، صبح بخیر۔ گڈ مارننگ ٹو تے صبح بخیر وی ٹو۔ ناشتہ تیرا کچن رکھ ݙتے۔ اچھا۔ تے جلدی جلدی ناشتہ کر گھنو، ٹھنڈا تھی ویسے۔ اچھا۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ اچھا شاہد، میں ویندا پیا ہݨ وستی۔ ٹھیک ہے؟ خیر تاں ہے؟ یار، تیکوں پتہ تاں ہے میری سسٹر دی شادی ہے۔ ہاں، او یار۔ ابو the phone آ ڳئے۔ اچھا۔ انہیں آکھیا کہ بھئی توں سارے کم آ تے خود سمیٹݨے۔ تے میکوں لڳ ویسے مہینہ کھن۔ ٹھیک ہے؟ تساں اتھاں کر رہو، انشاءاللہ ول جیویں آسوں تے ول ملدے پئے ہیں۔ یار، تیرے بغیر تاں بور تھی ویسوں۔ او خیر ہے، کوئی ڳالھ نہیں، میں آ ویندا۔ ٹھیک ہے بھابھی؟ اوکے، اللہ حافظ۔ اللہ حافظ۔ ٹھیک ہے۔ دروازے تک چھوڑ آواں یا ویسیں پیا؟ نہ، ویندا پیا۔ منحوسا۔ Okay, okay. یار، چوکھی دیر ہے، جلدی پکا، بکھ لڳی ہوئی ہے۔ اتھاں وی کھمسی، ٻاہر وی کھمسی، چھوڑ نا جلوں۔ کون ٻاہر کھمسے؟ میں تاں بس اتھے ہی کھمساں، تیکوں تاں پتہ ہے نا، ہوٹل دی روٹی میکوں کہیں چنڳی لڳدی۔ اچھا، چھوڑ توں، آپاں جلوں۔ سالن تیار تھی ڳئے، بس ایندے اتے نا ہلکا ہلکا گرم مسالہ پا گھناں اتے میں۔ ہݨ کتنی دیر ہے؟ کتنی دیر ہے جند؟ صرف 5 منٹ۔ اچھا، چلو، جلدی کر۔ 5 منٹ۔ جان، اڄ تاں سوہݨی لڳدی کھڑی۔ پہلے کݙاں تیکوں کوجھی لڳی آندی؟ نہیں، نہیں، میں او آہدا پیا یار۔ او دروازہ کھڑکدا پئے۔ آ ڳیا ہوسے کوئی۔ کوئی منگݨ والا آ ڳیا ہوسے۔ اتھاں کیڑھا ساݙا ہمسایہ سو کوئی ڄاݨدے جو منگݨ والا آ ڳیا ہوسے۔ تے کوئی فقیر آ ڳیا ہوسی۔ ہاں، فقیر آ ڳیا ہوسے۔ جان، ایویں کرو، تساں ٻاہر ݙٹھی آؤ تے میں مسالہ سٹ تے چائے، ولا آپاں پہلے چائے پیسوں، اوندے بعد ولا جیڑھے کسی اُݙیں جلسوں، ٹھیک ہے؟ نہ، میں نہیں ویندی، توں ونڄ۔ نہ جان، تساں ونڄو پھر، میں ول چائے پلیساں نا تیکوں۔ نہ، میں چاہندی ہاں، تساں ونڄو۔ نہیں، تیرے کولوں میں کوئی کم کائنی کرواوݨا حالی تک۔ جلو تساں ٻاہر رہو تے ݙیکھو، میں چائے بݨا تے کیویں آیا ہوں۔ جلو۔ چلو ٹھیک ہے، میں ویندی پئی ہاں۔ جلو، جلو، ݙیکھو ٻاہر کون ہے۔ اوہو، کون آ ڳئے؟ بابا سئیں، تساں؟ زویا، میݙی دھی، میݙی ٻچی۔ ہائے میں صدقے۔ توں ٹھیک تاں ہیں نا؟ ہاں اماں، میں ٹھیک ہاں۔ طبیعت تیݙی ٹھیک ہے؟ شکر ہے اللہ دا۔ بھیݨ کوں مل، ݙاڈھی مونجھی ہئی تیݙے کیتے۔ ہاں میری بھیݨ صبا، توں ٹھیک ہیں نا؟ ہاں، ہاں، میں ٹھیک ہاں۔ ٹھیک ہے۔ میں صدقے، میکوں تاں ݙاڈھی مونجھ آئی ہئی تیݙی۔ اماں، ابا۔ پتر، وݙا اوکھا پیو تیݙے کوں منا تے گھن آئی ہاں۔ میکوں پتہ ہے جو ہیں پتھر کوں میں موم کیویں کیتم۔ اچھا۔ ہݨ میرا ٻچہ کوئی ایسی ویسی ڳالھ نہ کریں۔ کیا مطلب اماں؟ پتر، پیو تیرے کوں پہلے ہی ݙو اٹیک تھی چکے ہن۔ تے میں کہنی آں، ہݨ کوئی ایسی ڳالھ نہ تھی ونڄے کہ ہونکوں تریجھا اٹیک تھیوے۔ پتر نہ، ایہو جہی کوئی ڳالھ ہی نہ کریں، بس ایکوں خوش رکھݨے آپاں۔ ٹھیک ہے اماں، میں ابے کوں خوش رکھݨ دی کوشش کریساں۔ میں صدقے میری ٻچی۔ بیگم۔ جی جی، آئی آئی۔ ادھروں۔ انہاں ݙوہیں چوں میݙا جواترا کیڑھا ہے؟ اے تاں میکوں کوئی بجو لڳدا پئے۔ ہا، اے لڳدا پئے میݙا جواترا۔ بیگم! جی سئیں جی، آندی پئی آں۔ بیگم فری۔ او ماسی مری، اتنی دفعہ آکھیا میݙا سدھا ناں گھدا کر، فاخرہ۔ اچھا، اڄ نہ تیݙے ذہانت دا امتحان ہے، جیڑھا تیں کنے ہے کائنی۔ جی ہا، او تاں تیݙے نال شادی کرݨ دے بعد ہی ختم تھی ڳیا ہا۔ ہاں، اے وی صحیح ڳالھ ہے۔ اچھا، اے ݙسا جو انہیں ݙوہیں چوں ساݙا جواترا کیڑھا ہے؟ اوے، اے وی کئی پچھݨ دی ڳالھ ہے؟ اے بات میکوں اے بھولوں، اے نوکر لڳدے۔ تے ماشاءاللہ جیڑھا پینٹ شرٹ پاتی کھڑے، ایہو ساݙا جواترا ہوسی۔ ہاں، میں وی ایہو آکھداں۔ اماں۔ ماشاءاللہ میݙی دھی دی پسند ݙاڈھی سوہݨی ہے، ݙاڈھی۔ اچھا صبا دھی، ہݨ توں ݙسا جو انہیں ݙوہیں دے وچوں تیݙا بھݨوئیا کون ہے؟ ابا، اے وی کوئی پچھݨ دی ڳالھ ہے؟ ایہو پینٹ شرٹ والا۔ ہاں، جیویں پئی۔ او صدقے، اڄ پہلی واری توں خان بہادر خان دی دھی لڳی ہے۔ ہاں۔ ساݙی دھی زویا نے ایہو کم ہک چنڳا کیتے جو اپݨا شریک حیات ساݙے معیار دا ڳولیس۔ جیندی وسدی رہے، جیندی وسدی رہے۔ ماشاءاللہ، شکر ہے، پیو تیݙا خوش تاں تھیا اپݨے جواترے کوں ݙیکھ تے۔ دھی، ساݙے آوݨ تے یا تاں توں ٻہوں خوش ہیں یا پریشان ہیں۔ ساکوں ٻہݨ دا ہی نہیں وی آکھیا۔ نہ نہ ابا، ٻہو تساں۔ شاباش، شاباش، شاباش۔ لا لا لا۔ زویا دھی، اے ہے نا تہاݙا نوکر؟ اچھا، تے اے ہے تہاݙا نوکر۔ تے اے کون ہے چھی چار دے مچھیاں والا؟ نوکر! اے میݙے امی ابو ہن۔ بغیر آستینے دے باورچی کیڑھی کیڑھی شے چنڳی پکا گھندے؟ میں گݙاں دا گوشت، میرا مطلب ہے کہ میں وݙا گوشت بڑے وی آئی پی طریقے نال پکا گھنداں۔ خبردار، ایندی کوئی ڳالھ نہیں سݨنی۔ اے دل دا مریض ہے تے ٻیاں وی کوئی ڈھڳ ساریاں بیماریاں ہن۔ جیڑھا کجھ میں آکھیساں، اوہو کجھ پکاوݨے، بس۔ اوکے، تھی ڳیا۔ تساں آکھیسو میکوں زہر ݙے ݙیو، میں زہر ݙے ݙیساں۔ نہیں، نہیں، نہیں۔ جیڑھا کجھ تساں آکھیسو، میں انہاں کیتے اوہا شے بݨا ݙیساں۔ اچھا، ایویں کر، میرے واسطے ہک وی آئی پی چاہ بݨا آ، اوندے چ پتی روک تے مٹھا ٹھوک۔ کوئی ضرورت کینی۔ ایندے کیتے کھیر گھن آ، ایندے کیتے ونڄ تے بوتل گھن آ ٹھڈی، تے میرے کیتے ہک وی آئی پی بہترین چاہ بݨا آ۔ اوکے، تھی ڳیا۔ انہاں کیتے کھیر گھن آواں فیڈر دے وچ۔ ہیں؟ تہاݙے کیتے زہر ہے نہیں، تہاݙے کیتے چائے گھن آواں، انہاں کیتے بوتل گھن آواں۔ ٹھیک ہے، میں ہݨے ڳیوم تے کݙاہیں نہ آیوم۔ اے زویا دھی، بڑا بدتمیز نوکر ہے تہاݙا۔ اچھا، اے ݙسا جو ساݙا جواترا کتھاں ہے؟ اوندے نال تاں ساکوں نہیں ملوایا۔ ابا، او نا کجھ کم دے سلسلے نال ٻاہر ڳیا ہویا ہے۔ ہیں؟ اے کیا پیا آہدی؟ خان بہادر خان دا جواترا تھی تے او ݙو ݙو ٹکے دا کم کریسی؟ میݙی دھی، اے ساری جائیداد تہاݙی تاں ہے، اوکوں واپس سݙ۔ جی جی ابا جی، میں سجاد کوں سݙوا گھندی ہاں۔ اچھا، ساݙے جواترے دا ناں سجاد ہے۔ جی جی ابا جی، جی۔ شہد۔ یار، میں کیا کراں ہے؟ میں ابے دی طبیعت کوں ݙیکھ تے تے انہاں دی خوشی کوں ݙیکھ تے چپ کر ڳئی ہاں۔ اچھا، ابے دی طبیعت کوں ݙیکھ تے چپ کر ڳئی ہاں۔ کے تک لکیسی؟ ہک نہ ہک ݙینہہ انہاں کوں پتہ لڳ ویسے ایں ڳالھ دا۔ یار شہد، توں فکر نہ کر، میں انہاں دا اچھا موڈ ݙیکھ تے انہاں کوں ݙس ݙیساں کہ سجاد نی، توں میرا پئے ہیں۔ یار، اے میں نہیں برداشت کر سڳدا۔ میں ونڄ تے انہاں کوں صاف صاف ݙس ݙینداں کہ سجاد نہیں، میں اوندا شوہر ہاں۔ تے ٹھیک ہے، ݙس ݙے۔ اگر میرے ابے کوں کجھ تھی ڳیا تاں اوندا ذمہ دار توں ہوسیں، میں تیکوں کݙی وی معاف کائنا کریساں۔ چلو ٹھیک ہے ولا، تیں ہی میکوں اپݨا پئے بݨایا، ہݨ توں ہی میکوں نوکر بݨیندی پئی۔ ٹھیک ہے ولا، ایویں تاں ایویں سہی۔ اچھا، ذرا میکوں ہک ڳالھ ݙس، سارے روٹی کھمدے ٻیٹھے ہن تے توں کیوں کائنا کھمدی ٻیٹھی ہاویں؟ شہزاد، تیکوں تاں پتہ ہے نا، میں تیں کنوں بغیر کھانا کائنی کھمدی۔ کھانا کائنی کھمدی؟ یار، تیرے گھر والے تاں میکوں انسان گھٹ تے کھوتا زیادہ سمجھے ودن۔ سارے گھر دے کم میرے کولوں کرویندن۔ ہاں، تے کھوتے کوں، میرا مطلب، یار، میری خاطر برداشت کر گھن نا، میری خاطر۔ تیری خاطر اساں کھوتے بݨے ودے رہوں ہݨ۔ یار، ہݨ کیا کروں؟ اماں تے ابے کوں کائنی پتہ نا، گھن توں روٹی کھا، لڑائی نہ کر۔ ہاں۔ یار، جسم وچ اتنا درد ہے نا، اڄ تک میں کیا ݙساں۔ اچھا، میں تیری مالش کریساں۔ اچھا؟ اچھا لڳے، ہاں۔ ہاں، بھلا کھانا نہیں کھاندے۔ اچھا۔ ہاں، پہلے مالش، باقی کم بعد وچ۔ چلو ٹھیک ہے، ہاں۔ بس رکھ۔ ہاں، توں چل، میں سارے پردے شردے سیٹ کر تے نا اندر آویں۔ چلو ٹھیک ہے، میں ویندی ہاں۔ چلو۔ اچھا، توں ڄل، میں سارے برتن سانبھ تے اندر آ۔ ٹھیک ہے؟ ہاں۔ زویا۔ ہاں؟ اے ڳالھ بھلی ویندی نا۔ کیا؟ پپی؟ ہتھ توں پرے۔ اچھا، ساݙیاں نندراں حرام کر تے آپ مزے نال ستی پئی ہے۔ میری ڳالھ تاں سݨو۔ کمینہ، اوئے توں سدھا میری دھی دے بیڈ تے آ ڳئی۔ میں تیکوں جیندا کائنا چھوڑیساں۔ میری ڳالھ تاں سݨو۔ تیری میں کوئی ڳالھ سمجھ ہوگا نہیں تے مار چھوڑ لیا۔ اوئے، ݙس کتھاں ہے؟ میری دھی دے بیڈ تے تیں آوݨ دی جرات کیویں کیتی؟ جان مار ݙیساں تیکوں میں۔ اوئے، توں ٹکے دا نوکر تھی تے توں میں ابا جی، ابا جی، کیا تھئے؟ کیا تھئے؟ کیا تھئے؟ کیا تھئے؟ اے پچھ کیا نہیں تھیا؟ اے بے غیرت، اوئے میرے بستر وچ وڑ آئے۔ میں اڄ ایکوں جیندا کائنا چھوڑیساں۔ ابا، ابا، میری ڳالھ سݨو، اینکوں نا نندر ٹرݨ دی عادت ہے۔ ہاں، ہاں، جی، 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 صحیح آہدی پئی ہے۔ تے میکوں نندر وچ کٹݨ دی عادت ہے۔ ایندی جرات کیویں تھئی ہے کہ تیݙے بیڈ وچ وڑ آئے؟ اے تاں شکر ہے میں ستا پیا ہم، نہ تاں پتہ نہیں کیا تھی ونڄے ہا۔ ہݨ میں تاں کائنا چھوڑیساں وے۔ توں ہݨ گھروں نکلسیں۔ میں تیکوں اتھاں ہک منٹ برداشت نہیں کر سڳدا۔ نکل وے۔ ابا، ابا، میں تاں نکل اتھوں، نکل، نکل اتھوں میں تاں۔ اے کیا ہے زویا؟ اپݨے کمرے دے وچ تیرا پیو ستا پیا۔ یار میں کیا کراں، میں کمرے چ آئی ہاں، ݙٹھم ابا ستا پیا، میں ٻئے کمرے چلی ڳئی ہاں۔ تے بھلا میکوں نہ ݙس سڳدی ہاویں توں؟ اچھا ہݨ اپݨا منہ ٹھیک کر، میں تیرے واسطے گرم گرم کھیر چا کے آندی پئی ہاں۔ ٹھیک ہے، بھلا اوندے وچ تھوڑی جہی ہلدی پاتی آویں۔ اچھا بابا، اچھا میری ڳالھ سݨ، توں نا ہیں کمرے ستا کر، میں سارے کوں سما تے تیں کنے آ ویندی رہساں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ نوکر کی تے نخرہ کی۔ اوئے بے غیرتا، اوئے تیکوں شرم نہ آئی؟ توں میری دھی دے بیڈ تے آ ڳئی، تاں شکر ہے بیڈ تے میں ہم، جیکر اڄ میں نہ ہوواں تے پتہ نہیں کیا تھی ونڄے ہا۔ ابا جی، اوئے ابا جی، کہیں کوں سݙی ابا جی؟ کیڑھا ابا جی؟ او سیٹھ صاحب، میکوں خواب دے وچ ٹرݨ دی عادت ہے۔ تے میکوں ول کٹݨ دی عادت ہے۔ اوئے ہیں توں پہلے تیکوں کٹ کٹ تے اتھاں میں جیندا پروا ݙیواں، دفع تھی ونڄ اتھوں، چلا ونڄ۔ تے میں ہݨ کݙے ونڄاں بھلا؟ میرے ولوں بھاویں دوزخ اچ ونڄ۔ آؤ بھلا ہݨ اکٹھے ڄلدوں۔ ڄل۔ اوئے تیری میں، دفع تھی ونڄ اتھوں، میں تاں، اوئے میں تاں نکل ونڄ اتھوں۔ بدتمیز انسان۔ ابا، اے تساں کیا کیتے وے؟ کیا کیتے میں؟ اے سجاد دا خاندانی نوکر ہے، تساں اوکوں کڈھ ݙتے وے، میکوں گھروں کڈھ ݙیسی۔ ہیں؟ ہائے ہائے، خان بہادر سئیں، اے تساں کیا کریندے پئے وے؟ اپݨے ہتھیں نال اپݨی دھی دا گھر خراب کریندے پئے ہو۔ نوکریں کنوں غلطیاں تھی ویندیاں رہندیاں ہن۔ ماں، تساں ٹھیک آکھدے پئے وے۔ ہݨ کیا تھیسے؟ اپݨا تاں ڄماترا ناراض تھی ویسے۔ نہ، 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 نہ۔ میں ہر شے برداشت کر سڳدا، پر اپݨے ڄواترے کوں نہیں ناراض کر سڳدا۔ اے زویا دھی، او توں ونڄ، ونڄ چندرے کوں گھن آ، ونڄ، شاباش، گھن آ ویس، ونڄ، آ ونڄ، جلدی ونڄ، جلدی ونڄ، متاں پرتی ونڄ، ونڄ، متاں پرتے ونڄے پیا، ونڄ۔ ونڄ، ونڄ، متاں، جلدی گھن۔ او متاں دوزخ اچ وڑ ونڄے، ونڄ، جلدی ونڄ۔ تساں ہی ذری اپݨی کاوڑ کوں مٹھا کیتا کرو، نہ سچیندے وے، نہ سمجھدے وے، دھو کریندے وے۔ دھو کریندے وے، تیݙے نال ایہو جہی ڳالھ تھئی وے تاں میں تیں کنوں پچھاں ہا۔ استاد، خیر تاں ہے، پریشان نظر آندا پئیں۔ اوئے، پریشانی والی تے ڳالھ ہے۔ میݙی بوا نے رشتے توں انکار کر ݙتے۔ انہیں میرے نال دشمنی پا کے چنڳا نہیں کیتا، تے میں انہاں پورا خاندان مار ݙیساں۔ اوئے استاد، نہ تاں تیݙے کول دولت ہے، نہ تیݙے کول شکل ہے استاد جی، نہ تیݙے کول عقل ہے۔ اوئے میں کیا ݙیکھدی جو اگر تیݙے کول دولت ہووے ہا تے رشتہ تیکوں لبھ تے ݙیوے ہا۔ اوئے، اے توں ڳالھ ٹھیک ہے۔ تے ول پیسہ کتھوں ہوسے؟ استاد جی، میݙے دماغ وچ ہک آئیڈیا ہے۔ او بھونگ، جلدی ݙس۔ آپاں بندہ اغوا کر گھندوں تے 1 کروڑ روپیہ منگ گھنسوں۔ او نہ، نہ، نہ۔ اڄ کل پولیس بہت تیز تھی ڳئی ہے۔ او چوریں کوں لبھ کے پھیر ماریندے۔ میں اپݨی شادی دی بربادی نہیں کرواوݨا چاہندا۔ نہ۔ ٹھیک ہے استاد، زندگی اچ پہلی واری تینوں مشورہ ݙتے، ایندے مشورے تے عمل کروں۔ تے ول بندہ کیڑھا اغوا کرݨے؟ اے ول اساݙے اُتے چھوڑ ݙے۔ چھوڑ ݙتا۔ ہیں؟ اے زویا ہی ݙیکھی ہے۔ اے اڄ ول کالی کولوں بچ کے نہیں ویندی۔ آئے میرے نال۔ آؤ۔ پتہ نہیں کݙے چلا ڳئے شاہد۔ کالی، جیڑھی زمین تے پیر رکھ ݙیوے، او زمین نہیں تھیندی خالی۔ وڄاؤ تالی۔ منگ ہووے کالی دی، تے لبھے شہد کوں۔ اے شہد کیڑھے باغ دی مولی ہے؟ کون ہے شہد؟ ہتھ چھوڑ میرا کالی، شہد میرا شوہر ہے۔ اچھا، شوہر ہے تیݙا؟ شادی وی کر گھدی، گلی مہندی وی کھوایا ساکوں۔ تے ول ہݨ اوندے کول تے کھوا۔ کتھے شہد؟ بکواس بند کر اپݨی کالی۔ اڄ کالی ایویں پھٹسے جیویں برود پھٹدے۔ نہ شہد راہسے تے نہ توں راہسیں، صرف کالی۔ میرا ناں ہے کالی۔ جیڑھی زمین تے پیر رکھاں، او زمین نہیں تھیندی خالی۔ تے ولا ݙیکھدے کیا ہو؟ او وڄاؤ تالی۔ کم تاں میرے کولوں ایویں کرویندے ہن جیویں میں انسان گھٹ تے کھوتا زیادہ ہوواں۔ گھر ہی میݙا تے کڈھ ہی میکوں ݙتے نے۔ شاہد! زویا؟ اے آواز تاں زویا دی لڳدی پئی ہے۔ زویا! ایں پورے جنگل اچ تیݙی آواز کہیں نہیں سݨنی۔ اے بے غیرتا! تیݙی اتنی جرات کہ توں میری زویا دا ہتھ پکڑیں؟ اوئے میں تیکوں چیر تے رکھ ݙیساں۔ اوئے چیر کے رکھ ݙیسیں؟ کیا آرا چئی ودیں نال؟ ہیں کون ہے توں؟ اوئے تیݙا بھݨویا شاہد۔ شاہد؟ ول تیݙا قتل میرے تے واجب تھی ڳئے۔ شاہد، اے تیݙا پئے ہے۔ ہݨ تیݙی اکھیں دے سامݨے کالی کوں قتل کریسے، تیݙی اکھیں دے سامݨے۔ اے تاں وقت ݙسیسے کہ کون قتل تھیندے۔ شاہد، ہݨ تیݙا قتل میرے تے واجب تھی ڳئی۔ آ میݙے نال۔ زویا۔ توں ایݙے کݙے آ ڳئی ہاویں؟ میں تیکوں لبھݨ آئی ہم۔ میکوں لبھݨ آئی ہاویں؟ اتھاں کے پیو دے سامݨے ٻولی نہیں وی؟ میکوں موقع ہی نہیں ملیا۔ آ، تیکوں موقع نہیں ملیا۔ او میکوں تاں گھروں ایویں کڈھ ݙتے، او جیویں گھر اوندے پیو دا ہووے۔ اچھا، ڄل میں تاں گھنݨ آئی ہاں۔ میں ہݨ کنا وتھاں تیرے نال بس۔ میرا یار نہ وی ڄل۔ میݙا یار لمے دا، میݙا پیار لمے دا۔ میݙا یار لمے دا، میݙا پیار لمے دا۔ میکوں مونجھ لمے دی، میکوں مونجھ لمے دی، میݙا پیار لمے دا، میݙا یار لمے دا، میݙا پیار لمے دا۔ میݙا یار لمے دا، میݙا پیار لمے دا۔ میݙا دیس لمے دا، میݙا ویس لمے دا۔ میݙا دیس لمے دا، میݙا ویس لمے دا۔ میݙی ونگ لمے دی، میݙی ونگ لمے دی، میݙا ہار لمے دا۔ میݙا یار لمے دا، میݙا پیار لمے دا۔ میݙا یار لمے دا، میݙا پیار لمے دا۔ سوہݨے ٻول لمے دے، رساں کول لمے دے۔ سوہݨے ٻول لمے دے، رساں کول لمے دے۔ میکوں تار لمے دی، میکوں تار لمے دی، حقدار لمے دا۔ میݙا یار لمے دا، میݙا پیار لمے دا، میݙا یار لمے دا، میݙا پیار لمے دا۔ میں ہاں کونج لمے دی، میکوں مونجھ لمے دی۔ میں ہاں کونج لمے دی، میکوں مونجھ لمے دی۔ میکوں تس لمے دی، میکوں تس لمے دی، ٹوبھا تار لمے دا۔ میݙا یار لمے دا، میݙا پیار لمے دا، میݙا یار لمے دا، میݙا پیار لمے دا۔ ہر ہک تات لمے دی، میکوں جھات لمے دی۔ ہر ہک تات لمے دی، میکوں جھات لمے دی۔ میکوں تانگھ لمے دی، میکوں تانگھ لمے دی، پچھاں وار لمے دا۔ میݙا یار لمے دا، میݙا پیار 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 لمے دا۔ اوئے رکو اوئے۔ رک ونڄو۔ کیا تھی ڳئے سائیں؟ اوئے، اے تساں باغ چٹا ݙیندا کیا ودے کریندے وے اوئے؟ او سائیں، اساں ذال پئے سے باغ دی سیر ودے کریندوں۔ وے ذال پئے ہو ہا تاں گھر ہو ہا۔ چٹے ݙینہہ دا تساں باغ چ ودے پھردو، تساں ذال پئے وے؟ او سائیں، میکوں تہاݙے سر دی قسم ہے، اساں ذال پئے سے۔ اچھا، سر وی میرے دی قسم ہے۔ میکوں تاں لڳدا کہیں معشوق کوں گھدی ودی توں۔ او کائنا سئیں۔ چلو سئیں، میکوں تھاݨے تے۔ او نہیں، نہیں، نہیں سئیں، تھاݨیدار صاحب، یقین کرو، اساں کوئی ذال پئے سے۔ اے ہݨ تیکوں بعد پتہ لڳسے، جیلے تیکوں گھن تے ڄلسوں۔ ذال پئے سے۔ چل اے، گھن تے ڄل ایکوں۔ چلو۔ او سئیں، ڳالھ تاں سݨو سئیں، ہک منٹ ڳالھ تاں سݨو۔ ہاں، کیا ڳالھ سݨوں میں تیری؟ سر، میرا یقین کرو، اساں میاں بیوی ہیسے، اساں ویسے اتھاں آئے ہاسے۔ تساں میاں بیوی ہیوے؟ ہاں۔ تہاݙے نال نکاح نامہ ہے؟ گھنو۔ او سئیں، کون نکاح نامہ چا تے پھردے؟ میں نکاح نامہ چائی ودا ہاں۔ ڈاکو آون، نکاح نامہ کھسی ونڄن، میری ذال ہی کھسی ونڄن۔ بہت اچھے تہاݙے۔ اچھا، چلو من گھدا۔ نکاح نامہ تساں نہیں نال چا تے ٹردے۔ ٻال ݙکھاؤ ولا، ٻال تاں بندہ نال چا تے ٹر سڳدے۔ او سر، ساݙی شادی کوں ہلی 3، 4 مہینے تھئے ڳئے تے ٻال کتھوں آ ڳئے؟ اچھا، 3، 4 مہینے تھئے تہاݙی شادی کوں؟ جی ہاں۔ تے ودے تساں ٻاہر پھردے وے؟ سر، میری ڳالھ تاں سݨ۔ Shut up! Seven up. ݙو پیسے ولا گھن آؤں۔ نہیں، نہیں، سر، یقین کرو، اساں ݙوہیں میاں بیوی ہیسے۔ سر، یقین کرو، اساں میاں بیوی ہیسے۔ ہاں۔ میں نہیں منیندا۔ کیوں نہیں منیندے تساں؟ اگر تساں میاں بیوی ہیوے، ہاں، تاں ونڄو نکاح نامہ چاؤ۔ ٹھیک ہے سر، تساں ݙوہیں اتھے کھڑو، اساں ہݨے چا تے آئے۔ اچھا، اساں تہاکوں چپل نہیں ݙردے پئے سے شکل کنوں۔ تساں اچوں ہک ویسے نکاح نامہ چاوݨ تے ہک اتھاں ہی کھڑسے۔ ٹھیک ہے، تساں ݙوہیں دے وچوں ہک ونڄے، تساں ونڄو، بس نکاح نامہ چا تے آؤ۔ کیوں، اساں تہاݙا گھر نہیں کروں؟ تساں اچوں ہک ویسے۔ اچھا، اساں اچوں ہک ویسے۔ میکوں تاں کہݨا لبھسے، میکوں ونڄݨا پوسے۔ چلو ٹھیک ہے سر، تساں ایویں کرو، تساں اپݨی بھیݨ دا خیال کرو۔ نہیں، میرا مطلب ہے کہ تساں میری ذال دا خیال رکھو۔ میں گھر ڳیوم تے ایویں آیوم۔ تیکوں گھر کائنا بھیجیسوں۔ تے میکوں کائنا بھیجیسوں۔ اے ونڄے چاوے۔ سر، تساں میری ڳالھ تے یقین کرو، میکوں پتہ ہے نا کہ نکاح نامہ کتھاں پئے۔ سر، انہیں کوں بھیجو، ٹائم ضائع نہ کرو۔ ہاں، جا، جا، ݙیکھو کیویں آکھے نے۔ چلو، ونڄ، ونڄ۔ ٹھیک ہے۔ زویا، توں اتھے کھڑ، میں نکاح نامہ چا تے ہݨے آندا پیاں۔ توں پریشان نہ تھیویں۔ ٹھیک ہے، جلدی آویں۔ میں ایویں ڳیوم تے ایویں آیوم۔ اوئے بجوا، پہلے تاں تیں جیڑھے لب چ تلن تلے، جیڑھے تیں اتھاں حرام پیاں کیتن کیتن، ہݨ توں چوری وی کرݨ پئے ڳئی گھر اچ، ہیں؟ کیا ہے تیݙے ہتھ اچ، ݙکھا؟ نہیں، نہیں، کجھ کائنی سئیں، میں آہدا ݙکھا، کیا ہے تیݙے ہتھ اچ؟ کجھ کائنی میرے کنے، میں تاں کیا ݙکھے زیادہ کمائے۔ میݙی دھی کتھے ہے اوئے؟ ہیں؟ میݙی دھی کتھے ہے؟ تہاݙی دھی پکڑی پئی ہے۔ کیندے نال؟ او تیݙی میں۔ اے نامراد، اے کیا آ ڳئے؟ میکوں نہیں لڳدا کہ او آوے، او تاں اپݨی جان چھڑوا ڳئے تے ایکوں پھسا ڳئے۔ میکوں وی ایہو لڳدے سر، او کونا امسے، اینکوں چھوڑ تے چلا ڳئے۔ کائنا، کائنا، او امسے، او آ ڳئے وے۔ اوئے اڳی تے ٹپیا ویندیں، خیر ہی؟ سر، بڑی مشکل نال لبھے۔ اے ݙیکھو سر، اے سر شناختی کارڈ تے نکاح نامہ۔ یار واقعی، اے تاں ذال پئے ہن۔ سوری سئیں۔ اے اگر پولیس اے کم نہ کرے نا، تاں وارداتاں ڈھیر تھیندیاں ہن۔ ہیں سانگوں مجبور ہے نا، ساکوں اے کم کرݨا پوندے۔ تے ہیں چیز دی تہاکوں تکلیف دی معذرت۔ چلو۔ معذرت۔ ہاں۔ ٹھیک ہے سر، ٹھیک ہے، ٹھیک ہے، بڑی مہربانی۔ ٹھیک ہے، خدا حافظ۔ خدا حافظ۔ شکر ہے، نکاح نامہ لبھے، اتنی مشکل نال لبھے، تے کیا ݙساں میں؟ میں آکھیا کتھائیں نکاح نامہ اغوا تاں نہیں تھی ڳیا۔ او آکھدے کھڑے ہن، او کائنا ولسی۔ ہاں، کیویں نہ ولے؟ میں اپݨی شہزادی کوں چھوڑ تے میں کیویں نہ ولاں ہا؟ ہاں۔ چلا ہݨ گھر ڄلوں آپاں۔ ہاں، متاں کوئی ٻیا نہ ٹکر پوے۔ پتہ نہیں اے نامراد گھروں چا کیا ڳئے۔ میݙی بیگم صاحبہ کوں تے میݙی نکی دھی کوں اڄ شاپنگ کرݨ ونڄݨا۔ گھر کلھے نہ تے میں ایندے پچھوں ونڄاں ہا۔ آوݨ ݙے ایکوں۔ میݙی دھی پتہ نہیں کتھاں چلی ڳئی ہے۔ دھاریاں جیویں شاپر اݙدن، ایویں اݙ تے ڳئے نامراد۔ اوئے نامرادا، کیا چا ڳیا گھروں؟ چورا، ݙس میکوں، کیا چا ڳیا ویں توں اتھوں؟ یقین کرو جی، میں کجھ کائنی چا ڳیا۔ میں چنڳی طرح ڄاݨداں، تیں چوری کیتی ہے، توں چوری کر تے میں تیریاں ناساں بھن ݙیوݨے۔ ݙس کیڑھی شے چا ڳئی؟ چوری کر ڳئی توں، ݙس کیڑھی شے چوری کیتی وے؟ کوئی شے کائنی چاتی میں۔ میں آہدا ݙسا، نہ تاں میں تیری ابا جی، ابا جی، ابا جی، اے چور کائنی۔ اچھا، اے چور کائنی؟ تے جیڑھا سامان الٹا پلٹا کر کے ݙے، اے سارا تتر بتر کر ݙتے، چور کائنی؟ کیویں چور کائنی اے؟ ابا، او جیڑھا کال ہی نی، او میکوں اغوا کریندا پیا ہئی، اے گھروں آ کے پستول چا ڳئے اوکوں مارݨ واسطے۔ ہیں؟ ہاں۔ ہاں، اے تاں شکر ہے میں اتھاں پڄ ڳیا ہاں۔ میں نہ ونڄاں تاں پتہ نہیں کیا تھی ونڄے ہا۔ تے بجوا، ایہو توں میکوں پہلے ݙساویں ہا، میں تیݙے نال ڄلاں ہا۔ اتنا میݙے کنے ٹائم ہے جو میں تیکوں ݙساں ہا۔ میں ہوں کالی کوں کٹ کٹ تے چٹا کر ݙیواں ہا۔ کالی، تیݙا پیو تاں اونویں ساکوں اک نک کیتی ودا ہا، تے ہݨ تیکوں میں وی کینا چھڑیساں۔ ڄلو، ڄلو، میں تہاکوں تہاݙے کمرے چھوڑ آواں، میں کمرے چھوڑ آواں، ہاں۔ ہاں، ہاں، ونڄ، ونڄ، چھوڑ۔ ڄلو۔ او ویسے پئی، ویسے پئی، ویسے پئی، ہاں، ویسے پئی، توں اتھائیں کھڑ۔ اچھا، اچھا۔ ہاں، کمرے چھوڑی آواں۔ توں ماما لڳدیں اوندا، کمرے چھوڑی آواں؟ کینا، میں اوندا او لڳداں۔ نہیں، نہیں، او ساݙی مالکݨ ہے نا۔ ہاں، ہاں، مالکݨ۔ ٹھیک ہے؟ او۔ کیا ہے؟ خیر ہے؟ او شے سڑݨ دی بو آندی پئی ہے کچن والے پاسے۔ اوئے، کیڑھی شے سڑ ڳئی اوئے؟ بیگم صاحبہ گھروں کیا ڳئی ہے؟ چیزاں سڑݨ پئے ڳئے۔ اچھا کالی، تیکوں تاں ہݨ میں نہیں بخشساں۔ او کیا سڑ ڳئے اوئے؟ اوئے اپݨا کارنامہ ݙیکھ تے استاد بڑا خوش تھیسے تے آپاں کوں 1، 1 لکھ روپیہ انعام ݙیسے۔ او لکھ لکھ کیوں؟ 2، 2 لکھ۔ ہاں، ہاں، 2، 2 لکھ۔ اوئے خیر تے ہے، خوش تھیندے پیو؟ استاد، ڳالھ خوشی دی ہے۔ ہاں۔ شاباش۔ اوئے، بڑے خوش تھیندے پیو۔ اوئے میرا ناں ہے کالی، جیڑھی زمین تے پیر رکھ لیواں، او زمین نہیں رہندی خالی۔ تے ولا وڄاؤ ایں خوشی تالی۔ ہاں۔ اوئے، اے سامی موٹی ہے نا؟ اوئے استاد جی موٹی، اے کروڑ پتی نہیں، ارب پتی ہے۔ ہوٹلیں تے ٻہہ تے اربیں پتیں دا ڳالھیں کریندا ٻیٹھا استاد جی، اربیں پتی دا۔ اچھا۔ ہاں، موٹی سامی ہے۔ ایندا مطلب ہے کم ٹائٹ تھی ویسی تے میݙی شادی وی تھی ویسی۔ اوئے، اڄ میکوں تساں خوش کر ݙتے۔ او کالی ناں ہے میݙا، کالی، جیڑھی زمین تے پیر رکھاں، او زمین نہیں رہندی بالکل خالی۔ تے ولا ایں خوشی چ وڄاؤ تالی۔ ہاں۔ اوئے، ایندے وارث کوں فون کرو، 2 کروڑ روپے چا کے سدھا اتھائیں آ ونڄن۔ ایکوں انہاں کول بھیڄیندوں۔ کیا سݨیا وے؟ ابا توں؟ کھولو میرے ابے کوں۔ کھولو، کھول۔ خانہ خراب تھیوے تہاݙا۔ اوئے میرے گھر چوری کیتی ہے وے۔ او میرا پیو ہے، سکا میرا پیو ہے۔ لکھ دی لعنت ہے وے۔ او میرے پیو کوں چا آیا۔ او ایندے کول تاں چاہ دی پتی کائنی، ایندے کول 2 کروڑ روپے کیویں وصول کریسو؟ ابا، ابا۔ لکھ دی لعنت ہے، او میرا پترا۔ پہلی واردات کیتی، اوہی اپݨے گھر دے وچ، ہیں؟ او میرا پترا، تساں تاں او ڈکیت وے جیڑھے اپݨے بندے مار تے ولے آندے وے۔ ابا، میکوں معاف کر ݙے۔ کیا معاف کراں تیکوں نامرادا؟ میں محتاج تے وی ترس نہیں کیتا، ہاں؟ میکوں ہی چا کیتے وے۔ او خانہ خراب تھیوے تہاݙا وے۔ لعنت ہی وے، لعنت ہی وے۔ تیکوں تاں ڈبل لعنت ہے۔ نامرادا، لت تاں میری منڈی ہے ہی ہے۔ توں تاں میرا نک چا کپوئی، او ظالما، نک کپوا ݙتی۔ توں گھر آ ہک دفعہ، توں گھر آ میرے، میں تیرا حشر، حشر کیا کرے، ہک دفعہ گھر آ۔ اڄے تاں تھوڑا نک کپی ڳیا ابا، اللہ دا شکر ہے۔ اللہ دا شکر ہے ابا کیا۔ ٻیا ول، توں وی ݙیکھیا۔ لکھ دی لعنت ہے وے ݙوہاں دے منہ تے۔ یار ڳالھ سݨو، میݙا تاں ہے جواب، میں تہاݙے انہیں مصیبتیں نہیں پوݨ چاہندا۔ یار دوست دوستیں کیتے قربانیاں ݙیندا رہندن۔ اگر توں ساݙے کیتے ݙو ترے ݙیہاڑ دی قربانی ݙے ݙیسیں، کوئی تیکوں موت کائنا آویسے۔ قربانی بندے دی جائز کائنی، سݨدا پئیں نا؟ تے میں ہݨ ڈھک قربانیاں ݙتے، بھئی میݙے کنوں نہیں ݙیویندی قربانی، میݙا جواب ہے۔ سجاد بھائی، میرے جڑے ہوئے ہتھ ݙیکھ گھنو، تساں میرے منہ کوں ݙیکھ تے ساݙی مدد کرو چا۔ کے تک تہاݙی مدد کراں، میکوں ݙسو۔ میکوں پتہ ہوندا ہیں ݙیہاڑے دا تاں میں تہاݙی مدد کرنا ہی کائنا ہا۔ میری ڳالھ سݨ، توں میری ڳالھ تاں اونویں کائنا منیسیں، لیکن توں اپݨی بھیݨ دی ڳالھ تاں منیسیں۔ اوئے بھیݨ دی ڳالھ تاں من من تے اے نوبت آ ڳئی ہے، جے ہوکوں پتہ لڳ ڳیا تاں ڈائریکٹ فائر مریسے میکوں۔ ایندا مطلب توں میکوں بھیݨ نہیں سمجھدا؟ اوئے ٻئی کیویں بھیݨ سمجھاں ݙس، بھیݨ تاں کجھ سمجھے بھرا کوں۔ یار ݙو ترے ݙیہاڑ دی ڳالھ ہے، ݙو ترے ݙیہاڑ صرف ڈرامہ کرݨا ہے تیں۔ ݙو ترے ݙیہاڑ دے بعد انہاں کوں صاف صاف ݙس ݙیسوں کہ ہیندا پئے سجاد نہیں شاہد ہے۔ ݙو ترے ݙیہاڑے رہسوں تاں۔ پہلے ڄہاڑے پتہ لڳ ویسے تے سدھا میکوں فائر لڳسے، میں شادی کنوں محروم تھی ویساں۔ توں تاں پرنیج گھدو، میں رل ویساں۔ اوئے یار، ایہو جیہا ڳالھ نہ کر، کجھ نہیں تھیندا۔ اے تھیا وی سارا کجھ تیری وجہ توں ہے۔ نہ توں فوٹو چھک تے اتھاں لیندا تے نہ او تیرے فوٹو کوں ݙیکھ تے پسند کریندا۔ کیا ضرورت ہے ہوں ڄہاڑے توں میرا بنیان والا فوٹو لاتا ہاوی؟ او یار، او تاں ہوں ویلے فوٹو بݨوائے سے، میں چلو لا کھڑا ہے، میں کہ چلو بھئی میرے گھر یادگیری کھڑے، میکوں کیا پتہ جو اتھائیں آ ویسن او۔ بھلا او آوݨ سیتی سدھا تیرے فوٹو تے کھڑے۔ اچھا، اے میرا ڄماترا ہے۔ اڳوں بھلا اے چپ کیتی کھڑی ہے جی، توں اوکوں ݙس اے نہیں، اے ہے۔ تیکوں پتہ ہے ہینڈسم بندہ، ظاہری ڳالھ ہے، ہوندی نظر تاں میرے اتے ڳئی ہے۔ ہاں، اندھا ہے میرا سوہرا وی، ٻیا کے میں تاں کجھ نہیں آکھ سڳدا، ہینڈسم تے کجھ نہیں ݙسدا۔ اندھا او نہیں، اندھی اے تھی ڳئی ہے جو تیں منحوس کوں چݨیس۔ اوئے اچھا یار، چھوڑ انہاں ڳالھیں کوں، ہݨ توں اٹھی ڄل ساݙا ساتھ ݙے، ورنہ اگر توں ساݙا ساتھ نہ ݙتو نا، اساں ݙوہیں زہر کھا تے نا تیݙے تے مدام۔ منحوسا، زہر دی ڳالھ نہ کیتا کر۔ اچھا، اچھا، اچھا۔ اٹھو۔ ٹھیک ہے، ڄلدے پئے سے۔ چلو۔ زویا، چلو۔ چلو۔ چلو ٹھیک ہے، ڄلو۔ اٹھو۔ شامتاں گناہیں دیاں۔ اماں، ابا، ٻاہروں ݙیکھو کوݨ آ ڳئے۔ کوݨ آ ڳئے میݙی دھی؟ ہیں؟ اوئے میݙا ڄماترا سجاد، اوئے میں صدقے۔ اوئے بس، اوئے میݙا جی، اوئے میں صدقے ونڄاں۔ اوئے میݙا ہتھ آ ݙتی۔ ہاں، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ، صدقے تھیواں۔ شالا جیویں پیا میݙا ٻچہ۔ تیݙے تے صدقے تھی ڳئے، 42 سال تھی ڳئے میݙے نال کوں، میݙے تے کہیں صدقے نہیں تھئے۔ صدقے تھیوݨ والی شے تے صدقے تھیندے۔ ہیں؟ خیر تے ہے، کیوں پریشان تھی ڳئے وے؟ زویا دھی۔ جی ابا۔ تیں اندھے نال شادی کیتی ہے؟ کہہ نہ کہہ نہ ابا جی، فیشن ہے۔ اوئے، فیشن ہے۔ بابا سئیں، اصل میں ٻاہروں دھپ تے آیا نا۔ اچھا، اچھا۔ ہیں واسطے ولا میں پا تے آیا۔ ہاں، رنگ کالا نہ تھی ونڄے۔ میݙا ڄماترا اتھاں کھڑا رہسی کیا؟ ڄلو ہیکوں آرام کراؤ، کوئی کھاݨے پاݨی دا بندوبست کرو، سپیشلی کھاݨے بݨاؤ میݙے ڄماترے کیتے۔ اوئے میݙے بارے کیا سوچے وے؟ اوئے، او تہاݙے گناہیں دا بار چاتی کھڑا۔ گناہ دے اتے گناہ ونڄے، کوئی فرق نہیں پوندا۔ ہیں؟ توں ساݙے ول دوزخ وچ مرݨے، اوئے مرݨے، کتھائیں سٹ رکھ ݙے، کتھائیں سر تے چاتی کھڑی تھیا۔ او صاحب جی، ڄلو تساں، ڄلو تہاݙے کمرے سامان دے اتے سٹ آواں میں۔ ہاں بیٹا، توں سمجھ۔ او بیٹا، او میرا بچہ، ہاں، اے توں سائیں دے نال آرام کرو۔ توں کتھے ویندا پئیں؟ کتھے ویندا پئیں؟ میں سامان رکھے تاں اندر۔ اوئے توں سامان کتھائیں ٻئی جا تے ونڄ رکھ، تھوڑی جا گھر وچ ونڄ۔ پچھوں ایسی سامان رکھ۔ اندر رکھݨا سامان، او اندر چاویں۔ تیکوں آکھیا نا اتھے ہی رکھ، لوسیا کے ٻاہر۔ واہ بھائی واہ۔ رکھ ݙے، کھئی رکھ ݙے۔ رکھے بھی یا رکھائی میں نہ سنبھال رکھے تھا۔ ایک تاں صحیح۔ اے نوکر تاں ساکوں نک تے لڑ ڳئے۔ پتہ نہیں کینجھا نوکر رکھیا ہویا نے۔ اے رکھ ݙے کتھائیں۔ اوئے اندر بند رکھݨے، انہاں دا قیمتی سامان ہے۔ قیمتی سامان ہے۔ ایندے شیشے دے گلاس ہن، قیمتی سامان ہے۔ توں رکھ ݙے بابا جی۔ او ݙیکھو کیا ہے اتے؟ کیا ہے اوئے؟ او ݙیکھو۔ گھن، اے نامراد ہے۔ اے جیکر میݙے ڄماترے دا خاندانی نوکر نہ ہووے نا، ایکوں میں کڈھݨ دا کڈھ ݙیواں۔ اتنا ہیکوں سر تے چڑھایا ہویا نے کہ ساݙی ڳالھ تاں ہیندے پلے پوندی کائنی۔ چلو خیر ہے، کوئی ڳالھ نہیں، دعا ݙیوے میݙے ڄماترے کوں۔ اے ڳئن اتھاں آرام کرݨ، ہیں؟ تے ساݙا وی حق بݨدے آرام کرݨ۔ تے میݙی دھی، توں سٹڈی کر۔ شاباش، ٻہہ، ڄلو۔ کیا ہے؟ منحوسا، کیا ہے؟ کیا ہے بھائی؟ یار، توں اتھاں کیوں ستا ہوئیں بھائی؟ تے کون سمسے؟ تے اتھاں کہ میݙا کمرہ نا، میں سمساں اتھاں۔ کون آکھے؟ تے میں آکھے۔ ہیں وقت میں ہی گھر دا مالک ہاں۔ او، توں اساݙے سامݨے مالک ہی، ہݨ اصل مالک اساݙے گھر دے۔ چلو تساں جتھاں سمݨا ہے، تہاکوں میں سماواں، اٹھو۔ جی ہاں، ونڄ اپݨا سم، نہ تاں میں سارا کجھ ݙس ݙیساں۔ ݙیکھ زویا، ہݨ ایکوں سمجھا۔ اوئے یار، ڳالھ سُݨ سجاد، اٹھی، اٹھی یار، تے ہݨ ہی ساؤں تاں کائنی گھن آئے۔ وقت چل۔ یار، میݙی ڳالھ سُݨ، میں تیکوں ٻئے کمرے سماوݨا۔ وی آئی پی کھٹڑا لڳا پئے کمرے دے وچ۔ یار، زویا، توں ہک وار۔ تے توں ہوں کھٹڑے تے کیوں نہیں سمدا؟ اوہو، بھائی جان، ونڄو پئے نا، تساں کوں تاں پتہ ہے ساݙی مجبوری دا، ونڄو۔ مجبوری دا ٹھیک ہے، میݙے کوں معافی منگے۔ اے رے، اے گھن۔ اے رے، میں تیرے منہ کوں ہتھ لینا۔ منہ ہی؟ اے، سوری، اے سوری۔ میݙا گوݙا ہے۔ میں تیرے منہ کوں ہتھ لینا، میرا دوست ہے جی، اٹھی ڄل۔ اچھا، ڳالھ سُݨ۔ میکوں کے تک استعمال کریسیں، میں یکا یاری تے قربانی میں ݙیوݨی ہے۔ یار، ڳالھ سُݨ، میری ڳالھ سُݨ۔ توں ہوشیار رہوݨا، جیویں میں اݙے آواں نا، تے بھاتے جے پڄݨا واپس۔ ایہو سوہرے کولوں میکوں بچاویں، ہوں یا مچھاں میکوں ݙریندین۔ گھن اٹھ، اٹھ، ڄل، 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 تے میں تیرے کمرے پڄاواں۔ اٹھی۔ یار، میں اپݨی بھیݨ نال ٻیٹھا تے کیا ہے؟ کوئی میں کجھ کہیں، اٹھی ڄل، جلدی کر۔ واہ ٻہہ ڳئی توں حالی۔ ٹائم تے کیا ٹائم تھی، اٹھ، اٹھ، جلدی کر۔ جلدی کر۔ منحوسا۔ زویا، توں تیار تھی، میں ہݨے آیا۔ آ، آ، ٻہہ۔ اچھا، ڳالھ سݨ، تیں ہݨ اتھے کر سمݨا ہے۔ جیں ویلے تیری ضرورت پوسے، میں بھڄ تے آساں، تیکوں سݙ ویساں، توں اݙے تے میں ایݙے۔ ہاں، ضرورت پوسے، میں ATM card ہاں، جیڑھا ݙتا بینک اچ سٹ تے پیسے کڈھ گھدے۔ میرا دماغ خراب نہ کر۔ میں ہݨ تے تیری ڈھیر قدر کیتی ہم تے تیرے ڈھیر ساتھ ݙتے، میرے کولوں ہݨ نہیں تھیندا۔ اچھا، میݙا گھر، میں سٹور اچ سماں، اوئے۔ کیا ہے؟ مچھر، مچھر دے۔ مچھر، مچھر، مچھر۔ اوئے یار، ڳالھ تے تیں کنوں وݙا مچھر کو ہوسے، میرے کوں مچھر کنوں ودھ چمبڑ ڳئی۔ اچھا، میرا یار، ایݙے ݙیکھ، ایݙے ݙیکھ۔ یار، میں تھک ڳیا یار، شاید میرے کولوں نہیں برداشت تھیندا۔ تیں کولوں برداشت نہیں تھیندا؟ کائنا۔ تے میرے کولوں برداشت تھیندا۔ چلو، سمو۔ چلو۔ تیں اتھے سمݨا ہے، بلکہ تیں سمݨا نہیں، تیں جاڳدے رہوݨا ہے۔ تیری کہیں ویلے ضرورت پے سڳدی ہے۔ اݙے میرا سوہرا، اݙے امسے تے میں ایݙے آ ویساں۔ Okay, good bye. چنڳا تیرا ساتھ ݙتے، میرے واسطے عذاب بݨ ڳیا ہے مچھر۔ ہائے۔ خان سئیں، کیا سوچیندے ٻیٹھے وے؟ اوئے بھاڳے آلی، میں سوچیندا ٻیٹھاں جو ساݙی دھی نے آپ شادی کر تے اپݨی مرضی نال ݙاڈھا چنڳا کیتے۔ جیکر زویا دی شادی اساں اپݨی مرضی نال کروں ہا، تے شاید او اتنی خوش نہ ہووے۔ جی ہاں سئیں، بالکل صحیح آکھے وے۔ شکر ہے اللہ دا، میری دھی ݙاڈھی خوش ہے، جیویں آپاں ݙو خوش ہیسے۔ آپاں ݙو خوش ہیسے؟ آپاں خوش ہیسے؟ ایکوں خوشی آہدی؟ اوئے جیڑھے ݙینہہ دا تیرے نال پرنیجیاں، ہوں ݙیہاڑے دا، ہوں ݙیہاڑے دا، میں آہدا ہک ݙیہاڑا ہی میں سکھ دا ساہ نہیں گھدا۔ کیا مطلب سکھ دا ساہ نہیں گھدا؟ نہ، میکوں اے ݙسا، میں آخر کیتا کیا ہم؟ تیݙی خدمت داری اچ کمی کیتی ہم، تیݙی غلامی اچ کمی کیتی ہم؟ ݙسا تاں سہی، میں کوجھی ہاں، لولھی ہاں، لنگڑی ہاں، ہاں کیا؟ ہر شے ہے تیݙے وچ، کہیں شے دی کمی ہے ہی کائنا، ماشاءاللہ ہر پاسوں بلے بلے۔ نامراد، اللہ بخشے تیݙے دوزخی پیو کوں، میکوں آہدا ہئی جو میری دھی انجمن ہے، انجمن ہے، میں خوش تھیا ودا میں انجمن نال پرنیندا پیاں۔ میں شادی والے ݙینہہ میں گھنڈ چاتن، انجمن تاں نہیں نکلی، وچوں منجھ نکل آئی ہے۔ تیݙا خانہ خراب تھیوے، تیݙا ستیاناس تھیوے، ہاں؟ ترٹ مویا، شادی توں پہلے تیݙی ماں پتہ ہے پھیرے مار مار تے 10 جتیاں گھسایاں ہن۔ آن منتاں کیتیاں ہن اس میری ماں دیاں جو میرا پتر وحید مراد ہے، وحید مراد۔ تے شادی والی رات سیرھا چاتی منہ توں وحید مراد کیا ݙٹھا جو ہے کوئی نامراد ہا۔ ایں نامراد دی وجہ توں ݙو دھیریں دی ماں بݨی ٻیٹھی ہیں، ایہو نامراد ہی۔ الحمدللہ، اللہ دا لکھ لکھ شکر ہے، میں صاحب اولاد تھئی ہاں، پر تیݙے جیڑھے کرتوت ہن نا، ہکے ݙینہہ تیکوں چھوڑی ونڄاں ہا۔ اچھا، کیا کرتوت ہن میݙے؟ کیا ݙٹھی میݙا؟ کیا میں ایجھا کیتم جیڑھا توں میکوں چھوڑی ونڄیں ہا؟ ہیں؟ نہ، توں اے میکوں ݙسا جو میݙے اچ کہیں کمی ہئی؟ اتنی میں سوہݨی ہاں، خوبصورت ہاں، سمارٹ ہاں، ہے کیا کمی میݙے وچ؟ ہر ویلے کیڑے کڈھیندی ٻیٹھا۔ ہر ویلے کیڑے کڈھیندی ٻیٹھا؟ میں کیڑے کڈھݨ والی مشین ہاں؟ ہر ویلے کیڑے کڈھی ٻیٹھا۔ چپ کر ٻہہ ہݨ۔ ہݨ ناراض نہ تھی۔ کھل تے ݙکھا ݙے، کوئی ڳالھ نہیں۔ اوئے، ہائے، جیڑھے ویلے توں کھلدی ہیں نا، دل آہدے مک مار تے تیݙے ݙاندی بھن رکھاں۔ نہیں، میرا مطلب ہے، تیݙے ݙاندی موتیاں آلی کار چمکدے۔ او خان سئیں، میری کوئی ڳالھ دل تے نہ رکھیں۔ میں تاں بس ایویں تھوڑا جیہا شغل کریندی ہاں، تیکوں خوش رکھݨ کیتے۔ نہ، نہ، میں تیݙی ہر ڳالھ دل تے رکھے۔ سوہݨیاں دا ٹھیکہ میں چائی ودا سڄݨو، سوہݨیاں دا ٹھیکہ میں چائی ودا سڄݨو۔ بس چٹے کپڑے بچائی ودا سڄݨو، سوہݨیاں دا ٹھیکہ میں چائی ودا سڄݨو۔ سوہݨیاں دی ہر فرمائش پوری کیتی اے، بس دل کملے دی خواہش پوری کیتی اے۔ سوہݨیا دی ہر فرمائش پوری کیتی اے، بس دل کملے دی خواہش پوری کیتی اے۔ میں دل کملا وی لائی وداں سڄݨو، بس چٹے کپڑے بچائی وداں سڄݨو۔ سوہݨیا دا ٹھیکہ میں چائی وداں سڄݨو۔ سانولے سلوݨے سوہݨے گورے چٹے یار وے، ہاں نال لڳن تاں ہاں ݙیندے ٹھار وے۔ سانولے سلوݨے سوہݨے گورے چٹے یار وے، ہاں نال لڳن تاں ہاں ݙیندے ٹھار وے۔ ہاں نال لا کے ازمائی وداں سڄݨو، بس چٹے کپڑے بچائی وداں سڄݨو۔ سوہݨیا دا ٹھیکہ میں چائی وداں سڄݨو۔ سوہݨیا دی یاری دا وی اپݨا سرور اے، ہر ویلے رہندا بندہ نشیاں چوں چور اے۔ سوہݨیا دی یاری دا وی اپݨا سرور اے، ہر ویلے رہندا بندہ نشیاں چوں چور اے۔ میکوں ݙیکھو ہوش اݙائی وداں سڄݨو، بس چٹے کپڑے بچائی وداں سڄݨو۔ سوہݨیا دا ٹھیکہ میں چائی وداں سڄݨو۔ جݙاں میݙے کولوں زر مال ہئی پرنم، چارے پاسے میݙی پھل ڳال ہئی پرنم۔ جݙاں میݙے کولوں زر مال ہئی پرنم، چارے پاسے میݙی پھل ڳال ہئی پرنم۔ لکھاں تے کروڑاں لٹوائی وداں سڄݨو، بس چٹے کپڑے بچائی وداں سڄݨو۔ سوہݨیا دا ٹھیکہ میں چائی وداں سڄݨو۔ اٹھی اوئے بے غیرتا، اڄ میں تیکوں جیندا کینا چھڑیساں۔ کیا تھئے، کیا تھئے شاہد، کیا تھئے؟ تیرے کجھ کائنی، کجھ کائنی، کھا پئی۔ تیرا پیو، تیرا پیو۔ سجاد پتر۔ او، تیرا پیو آ ڳئے۔ یار، جلدی کر۔ سجاد، سجاد کوں اٹھاواں مانتے نہیں۔ او ابا جی، سجاد دی طبیعت ٹھیک کائنی، ستا پئے۔ اچھا۔ جی۔ اٹھا، میں نال ضروری ڳالھ کرݨی ہے۔ میری ڳالھ سݨو ابا جی، او دوائی کھا تے سم ڳئے۔ اوہو، میں نال ہک ضروری ڳالھ کرݨی ہے۔ اوہو ابا جی، ڈاکٹر نے آکھیے اوکوں نہیں اٹھاوݨا۔ پتر، اوندا خیال رکھݨا پوسی، اے نہ ہووے کہ اٹھی ونڄے۔ ابا، میں اوکوں دوائی ݙتی، او آرام کریندا پئے تے ٹھیک تھی ویسی۔ اچھا، چلو، میکوں کم تاں بڑا ضروری ہا۔ اچھا۔ اے جیڑھے ویلے اٹھے، میکوں میں کنے بھیج ݙیویں۔ چلو ٹھیک ہے ابا، ٹھیک۔ چپ، چپ، چپ۔ سجاد، اٹھی، اٹھی، جلدی کر۔ کیا ہے، زلزلہ آ ڳئے؟ او کیا نہ اٹھے، میݙا سوہرا آ ڳئے، اٹھی جلدی کر۔ سوہرے کوں موت کیوں نہیں آندی؟ چل، چل، اٹھی پہنچ توں۔ چل، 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 چل۔ السلام علیکم بابا سئیں۔ وعلیکم السلام۔ ہاں، ٻہو سجاد بیٹا۔ جی بابا سئیں، حکم۔ بیٹا، کن پکڑ۔ انہاں کوں ہݨ آرام آرام نال دبا۔ ہاں، وݙا سکون آندا پئے۔ بیٹا سجاد۔ جی، جی۔ یار، کہیں کہیں ویلے میکوں نا شک پوندے کہ تیݙا جیڑھا نوکر ہے نا، بجو مواں، کتھائیں اے زویا دا شوہر تاں نہیں؟ جی ہاں۔ ہاں؟ میرا مطلب ہے کہ میں ہاں سئیں اوندا شوہر۔ او تاں ساݙا نوکر ہے، ساݙا خاندانی نوکر ہے نا۔ او نامرادا، میݙا ترا کڈھا رکھی۔ اصل وچ اے ہے، تساں اوندے حرکتیں کوں ݙیکھ تے آہدے پئے ہوسو نا۔ بڑا فری ہے زویا دے نال۔ اوئے سئیں، پتہ کیا ہے؟ ایندا پیو ساݙے نال ایویں فری ہا، ایندا ݙاݙا ایویں فری ہا۔ ساݙے خاندانی نوکر ہن نا سئیں، کݙاہیں فرق ہی نہیں کیتا۔ اے بھرا دا بھرا ہے، دوست دا دوست ہے، نوکر دا نوکر ہے۔ کل کوں شوہر دا شوہر نہ تھی ونڄے۔ نہ، نہ، ایہو جی ڳالھ کائنی۔ ہاں، خیال رکھیں بیٹا، ویسے نوکریں کوں زیادہ منہ نہیں لاوݨا چاہیدا، انہیں کوں اپݨے کولوں تھوڑا پرے رکھݨا چاہیدا۔ جی ہاں۔ ٹھیک ہے نا؟ جی ہاں، جی ہاں۔ سجاد بیٹا۔ جی بابا سئیں۔ قدم تاں تساں ݙوہیں غلط چاتا ہے، پر تیݙا مخلص پن ݙیکھ تے، تیݙی محبت ݙیکھ تے، جتنی توں میݙی عزت کریندیں، ہوں کوں ݙیکھ تے میکوں ٻہوں خوشی تھئی ہے۔ میں فخر نال لوکیں کوں ݙسیساں جو توں ساݙا دولہا نمبر 1 ہیں۔ محترم جناب نوکر صاحب، ذرا ایݙے تاں آؤ۔ وݙی اڄ خوشامد تھیندی پئی ہے۔ جی سئیں۔ اڄ میں تیکوں پہلے ݙساں جو گھر والے سارے سم پن؟ میرے حساب نال تاں سارے سم پن۔ ٻہوں اچھی خبر ہے، ٻہوں اچھی خبر ہے۔ اڄ توں میکوں بڑا پیارا لڳدا پیا۔ گھبراؤ، گھبراوݨا نہیں۔ نہیں، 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 گھبراندا نہیں پیا میں۔ ہاں، ایویں کر۔ جی۔ تیل والی شیشی چا آ۔ جی، تے کریسو کیا؟ اوئے، میݙے جسم دی مالش کرݨی ہے تیں۔ اچھا، مالش کیتے آہدے پیو؟ ہاں۔ تے مالش، میں تہاکوں مالشی نظر آنداں؟ نہیں، نہیں، توں مالشی کائنی، لیکن میں تیکوں اعزاز ݙیوݨ چاہناں جو میݙے ہیں پنڈے تے توں تیل ملیں، تیݙا ناں بݨے کہ تیں خان بہادر خان دی مالش کیتی ہے۔ بہت اچھے۔ خان بہادر، خان بہادر ہے یا سلطان راہی ہے؟ جو میں ہݨے پنڈے تے مالش کیتی تے میرا ناں بݨ ڳئے۔ بس توں سلطان راہی سمجھ تے مالش کر ݙے۔ میں مالش نہیں کر سڳدا، میں پالش تاں کر سڳدا۔ میں بوٹ ہاں جینکوں تیں پالش کرݨے؟ اچھا چل، ہاں۔ چھوڑ مالش کوں۔ ہاں۔ میرے نال نا، او کچن ہے نا، اتھاں ڄل۔ اُݙے کیا واسطے؟ اُݙے بندہ کیا واسطے ویندے؟ تے میں کیا پتہ کیا واسطے ویندے؟ اتھاں کے کھاوݨ پیوݨ کیتے ویندے؟ تے میں وی تے ہی سݨ گھدی وینداں کہ اتھاں کئی شے کھاوݨ پیوݨ کوں ݙے۔ بڑا عرصہ تھی ڳئے مٹھی شے کھادی کوں۔ اڄ میں سݨے تے بڑی سوادی مٹھی سریلی کھیر بݨائی ہے۔ او تاں بݨائی ہے، جے بی بی جی کوں پتہ لڳ ڳیا تاں میکوں کٹ ݙیسے۔ تیݙی ݙیواں میں بی بی۔ اوئے، بی بی کوں چھوڑ ݙے۔ اچھا۔ میں تیکوں نا انعام ݙیساں۔ اچھا۔ توں میکوں بس کھیر کھوا یار۔ اللہ دی قسم، مٹھا ݙیکھ ݙیکھ تے ترس وینداں۔ پر اے جیڑھی موٹی ٹھلی ہے نا، اے جیڑھے ویلے مٹھے کوں ہتھ لاواں، اے مریندی، مٹھا نہ کھاویں۔ اڄ تاں مٹھا کھوا ݙے یار۔ میں تیکوں رات تک ہی سانگوں سݙے میں۔ بس ٹھیک ہے۔ تساں ڄلو۔ اچھا۔ تے میں آیا۔ ݙے گھن۔ میں کیا؟ مٹھا ڈھڳ لڳا پئے۔ ہائے۔ ڄلو۔ میں وینداں تے توں آ۔ ڄلو۔ بھلا اتھاں کھیر وی کھوسوں۔ ہاں۔ تے مالش وی کریسوں۔ آ ڄلو۔ آ ڄلو۔ آ ڄلو۔ آہدن شوگر والے بندے کوں مٹھا کھواؤ تاں او ہوندے کیتے آخری ثابت تھیندے۔ اللہ سئیاں، ایندے کیتے جو مٹھا آخری ثابت تھیوے۔ زویا، کے تک آپاں ڈرامہ کریسوں؟ میں تاں آہداں سارا کجھ توں اپݨے ماء پیو کوں ݙس ݙے کہ میݙا پئے سجاد نہیں، شاہد ہے۔ ݙو ترے ݙینہہ دی ڳالھ ہے، کجھ ݙینہہ صبر کر گھن۔ جیویں توں آکھسیں میں اونویں کریساں۔ میں وی تے تیرے نال پیار کریندی ہاں، میں وی تیرے بغیر نہیں رہ سڳدی۔ زویا! اے میں کیا سݨدا پیاں؟ توں ڄمدے لا مر کیوں نہ ڳیوں؟ یا میں خود کیوں نہ مر ڳیوں؟ توں ہیں ݙو ٹکے دے نوکر نال۔ نہیں زویا، نہیں، نہیں۔ اڄ میکوں احساس تھئے کہ لوک زمانہ جہالت اچ اوئے دھیریں کوں جیندا کیوں پور ݙیندے ہن؟ اوئے دھیریں کوں جیندا کیوں پور ݙیندے ہن؟ ابا جی، ایجھی کوئی ڳالھ کینی جو کجھ تساں سمجھدے پئے وے۔ زویا! تیکوں شرم نہیں آندی؟ اکھیں ݙٹھا کنیں سݨے کوں وی کوڑ کریندی پئی۔ میݙے سامݨے، میݙے سامݨے ہیں ݙو ٹکے دے نوکر دی ٻاہیں اچ ٻاہیں پا تے پیار تے محبت دیاں ڳالھیں کریندی پئی۔ اے ݙینہہ ݙیکھݨ توں پہلے او میں مر کیوں نہ ڳیوں، مر کیوں نہ ڳیوں۔ خیر ہے، خیر ہے، کیا تھی ڳئے؟ سارے گھر کوں سر تے چاتی کھڑے وے۔ سارے گھر کوں سر تے چائی کھڑاں؟ ݙیکھ اپݨی لاݙلی دے کم، ݙیکھ۔ اے کیا چن چڑھائی۔ اوئے ݙو ٹکے دے نوکر دے نال او پیار دیاں پینگھاں پیندی کھڑی ہے۔ ہاں؟ بابا سئیں، ایہو جی کوئی ڳالھ کینی۔ اوئے، اوئے ݙو ٹکے دا نوکر آ، توں میکوں بابا سئیں آہدا پئیں؟ اڄ میں تیکوں جیندا کیڑا چھڑیساں، کیڑا چھڑیساں۔ بابا سئیں، بابا سئیں، چھوڑ ݙیوو، بابا سئیں۔ پرے تھی ونڄ، پرے تھی ونڄ۔ اوئے اڄ میں تاں ݙکرے ݙکرے کریساں۔ اوئے، توں میݙا منہ کیا ݙیہدا پئیں سجاد؟ او ونڄ اندروں بندوق چا آ تے انہاں ݙوہیں کوں گولی مار ݙے۔ اوئے میں ایندا خون تیکوں معاف کیتا۔ ونڄ، ونڄ اوئے سجاد، ونڄ۔ بابا سئیں، تہاکوں غلط فہمی تھئی ہے۔ زویا دا شوہر میں نہیں، شاہد ہے۔ ہیں؟ کیا؟ کیا؟ جی ہاں۔ اوئے، اوئے، توں کیا آہدا پئیں؟ اوئے، توں کیا آہدا پئیں؟ کیا آہدا پئیں؟ میں ٹھیک آہدا پیاں بابا سئیں، تہاکوں غلط فہمی تھئی ہے۔ جیلے تساں گھر دے اندر آئے وے تے ستریہاں دی تصویر ݙیکھ تے تساں میکوں اوندا خاوند سمجھ گھدا ہا۔ حقیقت اے کینی، حقیقت اے ہے کہ شاہد اوندا شوہر ہے۔ میں تاں شاہد دا ہک دوست ہاں۔ اوئے، تے ول ایہا ڳالھ میکوں، اوئے زویا پہلے کیوں نہیں ݙسائی؟ ابا جی، میں ݙر ڳئی ہم کہ کتھائیں ولا نہ تہاکوں ہارٹ اٹیک آ ونڄے۔ اے سچ ہے، سجاد نہیں، شاہد میرا شوہر ہے۔ تیں اے سوچ تے نہیں ݙسیا جو کتھائیں تیݙے بابے سئیں کوں ہارٹ اٹیک نہ تھی ونڄے۔ تے ہݨ جیڑھا کجھ میں ݙٹھے، جیکر ایہو کجھ ݙیکھ تے میکوں ہارٹ اٹیک تھی ونڄے تاں ول؟ او شکر ہے بابا سئیں، تہاکوں اٹیک کائنی تھیا، نہ تاں اساں سارے جیل ہووں ہا۔ خوشخبری، گونگا ٹی وی، جی ہاں، ناں دا گونگا لیکن ست رنگاں دا امتزاج، خوبصورت عکاسی وسیب دی، فلماں، گانے، کامیڈی شو تے ٻہوں سارے مزے دے پروگرام۔ جی ہاں، صرف اور صرف گونگا ٹی وی تے۔ ساݙے چینل کوں سبسکرائب کرݨ تے گھنٹی دے نشان کوں دباوݨ بالکل نہ بھلو، کیوں جو ساݙیاں نت نویاں آوݨ آلیاں ویڈیو تہاں تک پہنچ سکن۔ میاں۔